دۇنيا ئىقتىسادى. پەن-تېخنىكا. بىز سۇلتان ئېكرانىدا. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك قېرىنداشلار، مەن قېرىندىشىڭلار نەبىجە ئەلا. بۈگۈنكى پروگراممىمىزدا گېرمانىيەدە ياشاۋاتقان قېرىندىشىمىز ھەسەنجان ۋە قىزى شاھنۇرنى ئېكرانىمىزغا تەكلىپ قىلدۇق. ئۇلارنىڭ ئاغزىدىن ياۋروپادا ياشاۋاتقان قېرىنداشلىرىمىزنىڭ پەرزەنتلەرنى قانداق تەربىيەلەش، ھەسەنجاننىڭ بۇ توغرىلىق ئۆزىنىڭ تەجرىبىلىرىنى ھەر بىرلىرى بىلەن ئورتاقلىشىمىز. قىزىمىز شاھنۇرنىڭ يېقىنقى مەزگىللەردە سىلەر كۆرگەن بىر ۋىدېئو بار. ئىجتىمائىي تاراتقۇلاردا ناھايىتى كەڭرى تارقالدى. ئۆزىنىڭ ناھايىتى بىر ئۆزىنىڭ يۈرەك سۆزلىرىنى خەلقىمىز بىلەن ئورتاقلاشقان بىر 3 مىنۇتلۇق سۆزى بار. ئۇنىمۇ ھەر بىرلىرى بىلەن ئورتاقلىشىمىز. شۇنىڭ بىلەن بىرگە، بۇ ئىككى قېرىندىشىمىزنىڭ ئاغزىدىن بىز ياۋروپادا ياشاۋاتقان ئۇيغۇرلارنىڭ ئۆگىنىشكە تېگىشلىك يەرلىرى بولسا، بىر ئورتاقلىشىدىغان تەجرىبىلىرى بولسا، بىر ئورتاقلىشايلى دېگەن ھالەتتە بۇ پروگراممىمىزنى ئاچتۇق. ھازىر مەن ئېكرانىمغا بۇ ئەزىز مېھمانلىرىمنى تەكلىپ قىلىمەن. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھەسەنجان. ئەسسالامۇ ئەلەيكۇم، شاھنۇر، قانداق ئەھۋالىڭلار؟ ۋەئەلەيكۇم ئەسسالام، نەبىجان. ئاللاغا شۈكۈر، ياخشى. قانداق ئۆزىڭىز، سالامەت، ئوبدان تۇردىڭىز؟ ياخشى، ئاللاغا شۈكۈر. ھەسەنجان، ئەمدى ئۆزىڭىزنى بىر قىسقىچە تونۇشتۇرۇپ قويۇڭ. كۆرۈرمەنلىرىمىز تونۇمايدۇ سىزنى. شۇنداق بولسا ئۆزىڭىزگە بىر تونۇشلۇق بېرىۋېتىپ، ئاندىن كېيىن سۆھبىتىمىزنى داۋاملاشتۇرساق. ئەسسالامۇ ئەلەيكۇم، قېرىنداشلار. مېنىڭ ئىسمىم ھاسان قاسىم. مەن شەرقىي تۈركىستاننىڭ شاھيار ناھىيەسىدە تۇغۇلۇپ چوڭ بولغان. مەن 1996-يىلى 5-ئاي، 94-يىلى 6-ئايدا مەن ۋەتەندىن چىقىپ كەتكەن. ۋەتەننىڭ چېگرىسىدىن ئاتۇش ئارقىلىق قىرغىز چىقىپ، ئۇ يەردە قازاقىستان، قىرغىزىستاندا بىر 2 يىل تۇرۇپ قالدۇق. ئانىڭدىن كېيىن 96-يىل 5-ئاينىڭ 20-كۈنى گېرمانىيەنىڭكى ميۇنخ شەھىرىگە كەلگەن. مەن شۇنىڭدىن بىرسى. يەنى مۇشۇ شەھەردە ياشاپ، مۇشۇ يەردىكى قېرىنداشلىرىمىز بىلەن بىرگە ياشاپ كېلىۋاتىمەن. ئۆزىڭىز نېمە كەسىپ بىلەن شۇغۇللىنىۋاتىسىز؟ ئۇنى بىر قىسقىرىپ دەپ قويۇڭ. مەن گېرمانىيەگە كېلىپ، جىق ئىشلاردا ئىشلىدىم. ئەڭ ئاخىرسىدا ئۆزۈم ماش 10 يىل بولدى. ئۆز ئالدىمغا ئىش قىلاي دەپ بىر دۆنەرخانا ئاچقان. شۇ ئىشلار بىلەن تىرىكچىلىك قىلىپ كېتىۋاتىمەن. ھە، ياخشى، ناھايىتى ياخشى. ئاللا بەرىكەتلىك قىلىپ بەرسۇن ئىشلىرىڭىزنى، قېرىندىشىم. ئەمدى ھەسەنجان، ئەمدى سىز، بىز مۇشۇ، سىزمۇ دېدىڭىز، 96-يىلدىن ھازىرغىچە 24 يىلدىن ئارتۇق، 25 يىل بوپتۇ سىزگىمۇ. مۇشۇ ياۋروپادا ياشاۋاتىسىز. ئەمدى مۇشۇ يېنىڭىزدىكى بالىلار، ئەتراپىڭىزدىكى بالىلىرىڭىز شۇ يەردە تۇغۇلدى، ئۆستى. ئەمدى بىز ياۋروپادا ياشاۋاتقان ئۇيغۇرلار پەرزەنتلىرىمىزنى تەربىيەلەشتە قانداق تەربىيەلىشىمىز كېرەك؟ نېمىلەرگە دىققەت قىلىشىمىز كېرەك؟ بۇ پەرزەنت تەربىيەلەش مەسىلىسىگە كەلگەن چاغدا، بولۇپمۇ بۇ ياۋروپادا ناھايىتى بەك تەس توختايدىكەن، نەبىجان. شۇنداق. بىز ئۆيدە بالىلار بىلەن بولىدىغان ۋاقتىمىز ناھايىتى ئاز. بۇ ياۋروپانىڭكى ئىش تۈزۈملىرى بىزنىڭكى ئائىلىدە بالا تەربىيەلەش شەرت-شارائىتىمىز، ئىمكانىيىتىمىزغا ناھايىتى بەك مۇۋاپىق كېلىپ بولالمايدىكەن. بىر. ئىككىنچىسى، بالىلارمۇ 8 سائەت مۇشۇ مەكتەپتە، يەنى 3 ياشتىن باشلاپ يەسلى دەيمىز، ئۇنىڭدىن كېيىن مەكتەپ ھاياتىدا بالىلار بىلەن بەك جىق سۆزلىشىپ، سۆھبەتلىشىپ، مۇجادىلە قىلىشقا توغرا كەلدى. ياندا، مەن ۋەتەندىن چىقىپ كەتكەن ۋاقتىمدا ئەسلى، مەن ۋەتەندىن چىقىپ، ۋەتىنىم ئۈچۈن خىزمەت قىلىمەن دەپ چىقىپ كەتكەن. خوش. مەن باشقا بىر سەۋەبلەردىن سىرتقا چىقىپ قالغان ئەمەس. شۇ جەرياندا بۇ يەرگە كېلىپ قالدىم. بۇ يەرگە كېلىپ، توي قىلىپ، بالا پەرزەنتلىك بولدۇق. بالا پەرزەنتلىك بولغاندىن كېيىنكى بۇ يۈك ناھايىتى ئېغىرلاشتى بىزگە. ئۇ يەردىكى، ۋەتەندىكى ئاتا-ئانىمىزغا بولغان خىتاينىڭ بېسىمىمۇ ناھايىتى ئېغىرلىشىپ كەتتى. مەن گېرمانىيەگە كەلگەندىن كېيىن باشلاپلاملا، 97دىن باشلاپ، بالاڭنى تېپىپ ئەكىپ بېرسە بىزگە دەپ ئاتام بىلەن ئاپامنىڭ ئۆزىگە كۆرسەتمىگەن كۈنى قالمىدى بۇ بۈگۈنكى زالىملارنىڭكى. شۇنداق. ئۇنى قىپ، بۇنى قىپ ئۆتتۇق. 97-يىلى ئاپام ئاقسۇدىن شاياغا كېلىپ، ھەپتىدە ئىككى، ئۈچ قېتىم كېلىپ، بالاڭنى تېپىپ ئەكىپ بېرسە دەپ تۇرۇۋالغاندىن كېيىن، ھەر ھەپتە كەلگەندىن كېيىن ئۈچ، تۆت قېتىم ئاپام بۇلاردىن نېمە بولغان شۇ پالەچ بولۇپ قالدى، قاراڭ. خوش. بىر قولى تۇتماس، بىر قولى باسماس بولۇپ قالدى. ما يەردە بىر ئۆزبەك تونۇش دوختۇر بارتى، ئۇنىڭ بىلەن سۆزلىشىپ، قانداق ئىمكانىيەتلەر بولىدۇ دەپ سورىسام، ئۇ ناھايىتى ئاددىي ئىمكانىيەتلەر بىلەن ياخشى بولۇش ئىمكانىيەتلىرىنى دەپ بەردى. ئۇنىمۇ سۆزلەشكەن بولدۇم ئاپاملار بىلەن. شۇنداق قىلىپ يۈرۈپ 6-7 يىل ئاپام كېسەل تارتىپ يېتىپ، ئالەمدىن ئۆتۈپ كەتتى. بۇ جەريان، ئاتامنىڭ ئۆزىنى سەن بىزگە قارشى ئەكسى ئىنقىلابچى بالا تەربىيەلىدىڭ دەپ، ئاتامنى ماشۇ بۈگۈنكى لاگانىڭ باشلىنىشى شۇ ۋاقتىدىن باشلانغان ئەسلى شۇ. ئاتامنىڭ ئۆزىنى ئۆيدىن 3 كىلومېتىر يىراقلىقتىكى يەرگە ئاپىرىپ، سېنىڭ ئىدىيە جەھەتتىن سېنى بىز تەربىيەلىمىسەك بولمايدۇ دەپ، ئەتىگەندە ئاپىرىپ كەچتە قويۇپ بېرىپ، ئاشۇنداق يامان ئېغىر زۇلۇم قىلىۋېتىپتىكەن. ئۇنىڭ ئۆزىنى ئاتام رەھمەتلىك ھايات ۋاقتىدا ئاڭلاتمىدى ھېچكىم. ئاتام رەھمەتلىك ئۆلۈپ كەتكەندىن كېيىن ماڭا بۇ ئەھۋاللارنىڭ ئۆزىنى ئاڭلاتتى. سېنىڭ ئاتاڭغا ناھايىتى بەك ئېغىر زۇلۇمنى سېلىۋاتتى. ئەتىگەندە كېلىدۇ، كەچتە 3-4 كىلومېتىر يولنى بېسىپ مېڭىپ، ئېغىر كۈنلەرنى كۆرۈپ ئۆلۈپ كەتتى دېگەن خەۋىرىنى ئاڭلىدىم. بۇ زۇلۇملار بىزگە شۇ باشلاپ بوغۇل تۇغقاندىن كېيىن نەبىجان، بۇ مېنىڭ بولغاندىن باشلاپلاملا بۇ زۇلۇم بىلەن ئوخشاشلاملا بۇ بالىلار چوڭىيىپ قالدى. بىز ئولتۇرساق، قوپساق، شۇ زۇلۇم ئۈستىدە سۆزلىشىمىز ئۆيدە. ئولتۇرغان ۋاقتىمىزدىمۇ چاي ئىچسەكمۇ شۇ زۇلۇم ئۈستىدە ئولتۇرۇپ پاراڭلىشىپ يۈرۈپ چاي ئىچىمىز. ئاخشىمى يېتىشمۇ ئاشۇنداق قىلىپ يۈرۈپ، بۇ بالىلارغىمۇ ئوخشاش شۇ بىزگە ئوخشاشلام زۇلۇم تارتقاندەكلام ھېس قىلىپ چوڭ بولدى بالىلار ئۆيدە. شۇنداق. ھەتتاكى بىر كۈنسى بۇ ئىككى قىزىم 5-6، چوڭى 4 ياشقا كىرگەن، كىچىكى 2 ياشتىن ئازراق ئاشقان ۋاقتىدا كىرىۋېتىپ بۇلار. ئەسكەرلەر بىلەن نورمال پۇقرالارنىڭ توقۇنۇشقان ئەھۋاللىرىنى كۆرۈپ، مېنىڭ چوڭ قىزىم شۇ ۋاقتىدا شۇنداق دېگەن، ئاتا دەيدۇ دېسەم، مەن ۋەتەنگە بېرىپ، خىتاينى پۇيۇم، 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 پۇيۇم قىلىپ ئاتىمەن دەپ. شۇنداق. شۇ ئەھۋاللىرىدىن تارتىپ ئېسىمدىن چىقمايدۇ. ئەمما مەن بۈگۈنكى كۈنگە كەلگەن چاغدا 14-15 يىلدىن كېيىن ھېچ بولمىسا مېدىيادا خىتاينى ئاتالايدىغان بىر ھالغا كەلدى. شۇنداق. ئاشۇنداق قىلىپ يۈرۈپ مەكتەپ باشلىغان بولدى. مەكتەپ باشلىغاندا، مېنىڭكى ئايالىمنىڭ تەرەپتىن ئۇلار شايادا شەھەر ئىچى، بازار ئىچىدە ياشايتتى ئۇلار. تېلېفون ھەر كۈنسى دېگۈدەك، قېيىنئاتام، قېيىنئاناملار بىلەن تېلېفوندا سۆزلىشىپ يۈرۈپ، ئۇ يەردىكى بولغان ئەھۋاللارنىڭ ئۆزىنى ئاستا يېپىپ يۈرۈپ، ئۇلار ئاڭلاتسىمۇ، بىز بۇلارغا بۇ يەردە ئاڭلاتقاندىن كېيىن، نېمىش كەلمەي، چوڭ ئاپا، ئۇ، بۇ دېگەن گەپ سۆزلەر بولۇنۇپ، شۇ جەرياندا بۇلار شۇ زۇلۇمنىڭ ئىچىدە ئوخشاشلىكىلاملا بىز بىلەن بىللە يېتىلىپ، بىز بۇلارغا ئاڭلىتىپ، بۇلىمۇ بىزگە ئوخشاش زۇلۇم تارتقاندەك ھېس قىلىپ چوڭ بولۇپ، مەكتەپ باشلىغاندىن كېيىن بۇلار مەكتەپلىرىدە ئانىڭدىن كېيىن رەسمىي خىتاينىڭكى تېخىمۇ ئېغىر زۇلۇملىرىنىڭ ئۆزىنى مەكتەپتە ھېس قىلىقلىق بۇلار. بىر كۈنسى كېلىدۇ، ئاتا، باشقا دوستلىرىمىزنىڭكى ھەپتە ئاخىرسىدا ئاتا-ئانىسى باركەن، بارىدىكەن، چوڭ دادىلىرى، چوڭ ئاپىلىرى باردىكەن. بىزنىڭ نېمىشقا چوڭ دادىمىز بىلەن چوڭ ئاپىمىز يوق؟ بىزنىڭ سىلدىن باشقا ھېچ نەرسىمىز يوقكەن. بىز نېمىشقا بۇ چوڭ ئاتىمىز، چوڭ ئاپىمىز بار يەردە تۇغۇلماي، ھېچكىم يوق يەردە تۇغۇلۇپ قالدۇق دەپ بۇلار بۇ سوئالنى سوراشقا باشلىدى. شۇنداق. ئانىڭدىن كېيىن ھېيت بايراملار بولسا، ئۇلار بىز چوڭ دادىمىزنىڭ ئۆيىگە بارىمىز، چوڭ ئاپىمىزنىڭ ئۆيىگە بارىمىز، ھېيتلىشىمىز، ئۇ بۇ دېگەندىن كېيىن بۇنىڭ شۇ ۋاقتىدىن تارتىپ بۇلارغا بىر بېسىم بولدى. يا بىزنىڭ نېمىشقا چوڭ ئاتىمىز يوق، ئاپا، بىز نېمىشقا ئۇ يەرگە بارماي، نېمىشقا چوڭ دادىمىز، چوڭ ئاپىمىز بار يەرگە بارالمايمىز؟ يا ئۇلار كېلەلمەيدىكەن، يا بۇلار بارمايدىكەن دەپ. بۇلارغا ئۇ ھەممە ئەھۋالنى دېيەلمىدۇق ۋاقتىدا. ئاستا، ئاستا، ئاستا بۇلار چوڭىغانسېرى بىز زۇلۇمنى ئاڭلىتىش جەريانىدا بىز بارساق بولمايدىغانلىقنى ۋە ياكى ئۇلار كەلسە بولمايدىغانلىقنى ئانىڭدىن كېيىن بۇلارغا ئاڭلىتىشقا باشلىدۇق. شۇنداق. ئەڭ ئاخىرىدا 2007-يىلى مېنىڭكى قېيىنئاتام تۆت يەپ كەتتى. ئۇنىڭدىن بۇرۇن كېلىڭلار بالىلىرىم، ئۇ بۇ دېگەنلەر بولدى. ئەڭ ئاخىرسىدا مېنىڭ رەھمەتلىك قېيىنئاتام، بالىلىرىم، بۇ يەرگە ئېزىپ-تېزىپ دەسسەپ قالماڭلار، دەسسەپ قېلىپ قالساڭلار، ئاپىسى، بالىنىڭ ئاپىسىدا ۋاقتىدا خىتاي پاسپورتى بارتى. پاسپورتنى تارتىۋالىدۇ، ئائىلەڭلار ۋەيران بولۇپ كېتىدۇ دېگەن بۇ گەپ سۆزنى قىلغاندىن كېيىن، ئائىلىدىكىلەرمۇ توختا، بىز بارمايمىز بۇنى دەپ، بالىلارمۇ رەسمىي شۇ ۋاقتىدا بىز ۋەتەنگە بارساق بولمايدىكەن دېگەن، چوڭلىرى شۇ ئۇقۇمغا كەلدى. 2007دىن باشلاپ. شۇنداق. شۇ جەرياندا بىز نەبىجان ئولتۇرساق بالىلار بىلەن بىللە چاينى بىللە ئىچىمىز. قوپساق بىللە قوپىمىز، بىللە ئولتۇرىمىز، تاماقنى بىللە يەيمىز. مەن ئا ئۆيگە كىرىپ يەپ چىقاي، ئاتا، ياكى مەن ما ئۆيدە دەرسىم بار، تامىقىمنى يېگەچ دەرسىمنى قىلاي دەيدىغان نەرسە يوق. قوپساق بىللە، تا ئاشۇ ياتقىچە ئارىلىقتا بىزنىڭكى ئاشۇ ۋەتەندىن باشقا ھېچقانداق دەردىمىز بولمىغاندىكىن، ئورتاقلاشتۇق. بۇ بالىلار شۇ كىچىكىدىن تارتىپلاملا، خىمىيە يۇغۇرغانغا ئوخشاشلاملا، مېنىڭكى ئىككى قىزىم بۇ ۋەتەن مەسىلىسى بىلەن يۇغۇرۇلۇپ، ئاشۇنداق چوڭىيىپ قېلىقلىق. ئاندىن كېيىنكى ئەھۋاللاردا مېنى خىتاي بىزگە ئىشلەپ بېرسە، ناھايىتى بەك جىق تېلېفون قىلىپ قىستاپ كەتتى. بۇ 2004-يىلدىن باشلاپ بولدى بۇ ۋەقەلەر، نەبىجان. ھە، ھە. سىزگە تېلېفون قىلغان ۋاقتى خىتاينىڭ. 4-يىلى، چوڭ ۋاقتىدا تۇغۇلۇپ 1 ئايلىق بولغانتى ئىككىنچى قىزىم. بۇنى دوختۇرغا ئاپارساق، دوختۇردىن باشقا بىر يەرگە ئاپىرىپ، چوڭ تەكشۈرتۈپ كېلىڭلار دەپ بىزگە باشقا دوختۇرنىڭ ئادرېسىنى بەردى. كېتىۋاتقان چاغ شۇ دوختۇرخانىنىڭ ئالدىغا كەلگەن چاغدا بىر تېلېفون كېلىپ قالدى. ئالسام، بىز ۋەتەندىن تېلېفون قىلىۋاتىمەن مەن سىلىگە، ئاقسۇ ۋىلايىتىدىن دەپ، ساقچى ئىكەن. بىراز نورمال سۆزلەشتۇق. مەن ھازىر دوختۇرغا كېتىۋاتىمەن، بىلەن ۋاقتىم يوق سىز بىلەن. سەن باشقا ۋاقىت تېلېفون قىلساق بولامدۇ دېدى. ھە، بولىدۇ، تېلېفون قىلىڭ دېدىم. شۇ 2004-يىلدىن باشلاپ، شۇ 5-ئاينىڭ ئوتتۇرىلىرى بولۇشى كېرەك. 5-ئايدىن باشلاپ تېلېفون قىلغىلى تۇرغان ساقچىلار بىزگە ئىشلەپ بەرسۇن دەپ. 2013، 14-يىللىرى بۇ تېلېفون ئاخىرلاشتى. شۇ جەريانىدىكى بىزنىڭ، مېنىڭ ئائىلەمنىڭ تارتقان ئەھۋاللىرى، تېلېفوندا سۆزلىشىپ ساقچىلار بىلەن دېيىشكەن نەرسىنىڭ ھەممىسىنى بىز يەنە ئائىلە ئىچىدە ئورتاقلىشىپ كەلدۇق. ئورتاقلىشىپ، ئۇنىڭ ھەممىسىدىن مېنىڭكى ما چوڭ ئىككى قىزىمنىڭ خەۋىرى بار. بۇ خىتاينىڭكى بىزگە، ئائىلەمگە ھەم ماڭا ئىشلىتىۋاتقان بېسىمىدىن. نېمە ئۈچۈن سىلەر بالا-ۋاقىلىرىڭلارنى ۋەتەنگە ئەۋەتمەيسىلەر؟ ھېچ بولمىسا ئاتىسى، چوڭ دادىلىرى بار، بۇنى كۆرسۇن، بىزنىڭ ۋەتەننى كۆرسۇن، ئاقاي، كۆكەي دەپ ئوخشاشمىغان تىپتىكى قىلتاقلارنى قويۇپ باقتى. ئۇنىڭغا دەسسىمىگەندىن كېيىن، ئانا، مېنىڭ ئائىلەمنى رەسمىي ئاپىرىپ، ئاكامنى، ئاپاملا، ئاتام بىلەن ئاپام 2002-يىلى 12-ئايدا ئاپام ئۆلۈپ كەتتى. 2003-ئايدا ئاتام ئۆلۈپ كەتتى. ھە، ھە. كەتكەندىن كېيىنلا، ئانىڭدىن كېيىن مېنىڭ ئاكام بىلەن ئىنىمنى تۇتۇشقا باشلىدى بۇلار. سەن تېپىپ ئەكىپ بېرىسە دەپ. ھەپتىدە سۆزلىشىمەن ئۇلار بىلەن. قانداق ئەھۋالىڭ دەپ، نورمال سۆزلىشىمىز. ئۇلار بولغان ئەھۋالنى ماڭا دەيدۇ. ساقچىلارنىڭ ئاپىرىۋالغانلىقى توغرۇلۇق، نېرى بېرى ھەممە ئەھۋالنى ئۆزىنى. مەن دېدىم، ئاكا دېدىم، ئاپىرىۋالسا ئامال يوق. ئەگەر سەن خالىمىساڭ، مەن تېلېفون قىلمايمۇ ساڭا؟ دېسەم، يا تېلېفون قىلىپ ئۇكام سۆزلىشىمىز دېدى. ھە دەپ، شۇ ماڭا ئىشلەپ بەرسەڭ دەپ، يەنە ئاشۇ ئاقسۇنىڭكى، مەن تاشقى ئىشلار بۆلۈمىگە مەسئۇل، ئاقسۇ ۋىلايەتتىن، ۋەتەندىن چىقىپ كەتكەنلەرنىڭ ھەممىسىگە مەن مەسئۇل دېگەن يۈسۈپ دەيدىغان بىرسى تېلېفون قىلدى. ئاغىنە بولۇپ قالساق دەپ. يا مەن بىر دۆنەرچى، ئىككىمىز قانداق ئاغىنە بولىمىز، سىلى بىر ساقچى. مۇنداق بىر گېرمانىيەنىڭ ساقچىلىرىغا تېلېفون قىلىڭلار، ئاغىنە بولايلى دەپ. ماڭا ئوخشاش بىر دۆنەرچىگە تېلېفون قىلساڭ، قانداق ئاغىنە بولىمىز ئىككىمىز ئىككى ئادەم دېسەم، يا سىلى ئۇيغۇرغۇ دەپ. مەن ئۇيغۇر، ئۇيغۇر دەپ، مەن ساقچى بولمىسام، يا سىلەر ئاغىنە بولۇپ ئولتۇرۇپ قانداق ئەھۋالىڭ دېيىشىدىغانغا ئىككىمىز ئىككى ئادەم دېسەم، ياق، مەن سىلەر بىلەن ئاغىنە بولىمەن دەپ. ئاشۇنداق قىلىپ يۈرۈپ، ئاغىنە بولۇپ بولالمىدۇق. ئىشلەپ بەرسەڭ دەپ. يا دېدىم، گېرمانىيەدە دېدىم، ئىشلەۋاتقان ئادەم ئازمۇ سىلىگە؟ دېسەم، سىلىنىڭ ئىشلەپ بەرگىنىڭلار، سىلىنىڭ ئاغزىڭلىدىن دەپ بەرگىنىڭلار باشقا. بۇلارنىڭ باشقا، سىلىنىڭ باشقا. نېمە دەپ بېرىمەن ئۇنداق بولسا مەن؟ دېسەم، ئۇيغۇرلارنىڭ نېمە ئىش قىلىپ يۈرگەنلىكىنى ئاڭلىتىپ بەرسەڭ، سىلىنىڭ ۋەزىپەڭلار شۇ. ئۇنىڭدىن باشقا ھېچقانداق نەرسىگە ئېھتىياجىمىز يوق. سىلىگە نېمە كېرەك بولسا، بىز بۇ يەردىن ئەۋەتىپ بېرىمىز. تىجارەت قىلىمەن دېسەڭلار، مال سېلىپ بېرىمىز. قىلىمەن دېسەڭلار، دەسمىي سېلىپ بېرىمىز. بۇ يەردىكى پۈتۈن ئۇرۇق-تۇغقانلىرىڭلارنى بىز باقىمىز دەپ. ئۇرۇق-تۇغقانلىرىمنى باقماڭلار، ئۆزۈم باقاي. ھېچ بىر راھەت ياشىغىلى قويۇڭلار. شۇنداق. مېنىڭ ئاشۇ يەردە تاپقان پۇلۇم ئاشۇ يەردىكى ئۇرۇق-تۇغقانلىرىمنى بېقىشقىمۇ يېتىدۇ. بىز پەقەت بىر ئاتا بىلەن بىر ئانىدىن تۇغۇلغانلاملا بىر گۇناھىمىز بار. ئۇنىڭدىن باشقا گۇناھىمىز يوق. ئەسسالامۇئەلەيكۇم دېيىش بۇ نورمال ئەھۋال. سېنىڭ ئۇرۇق-تۇغقانلىرىڭ نېمىشقا ساڭا ئەسسالامۇئەلەيكۇم دەيدۇ، نېمە دەپ تېلېفون قىلىدۇ دەپ بۇنى ئاپىرىپ سولىۋالساڭلار، يەنى بۇ ئىنسانچىلىققا بىر توغرا ئىش ئەمەس. يا دېگىنىڭ توغرا. ئەمما بىر ئەھۋال سوراپ كەلدۇق دەپ. يەنە بىر كۈنى تېلېفون قىپتۇ، ئىنىڭنىڭ ئېشىغا ئەھۋال سوراپ كەلدۇق دەپ، ئاقسۇدىن كەلدۇق. نېمىشقا ئەھۋال سورايسىلەر؟ يا ماڭا تېلېفون قىلىپ ئەھۋال سورىغىنىڭلار يەتمەي، بۇ ئادەمدىن نېمە دەپ بۇنى قورقۇتىسىلەر دېسەم، يا ئەمدى قانداق، نېمە ئىش قىلىپ يۈرۈۋاتىدۇ، يەيدىغىنى بارمۇ، ئىچىدىغىنى بارمۇ، كىيىدىغىنى بارمۇ، بىر ئەھۋال سوراپ كەلدۇق دەپ. يا كىيىدىغىنى، يەيدىغىنى، ئىچىدىغىنىنى بېرىدىغان ئاكىلىرى بار، ئاچىلىرى بار. بۇنداق قىلماڭلار. دېسەم، يا سىلەر دەۋېرىدىكەنسىلەر، بىزنىڭ ئەھۋال سوراش مەجبۇرىيىتىمىز بار، ئۆزىمىزنىڭ پۇقراسى دەپ. يا ئۆزۈڭنىڭ پۇقراسى-دە. ئەمما نورمالدا سەن ئۆزىمىزنىڭ پۇقرايى دەپ كېپىللىكىلا 300-400 كىلومېتىر يول يىراقلىقتىن ئاقاي كۆكەي دەپ بولۇپ بېسىم ئىشلەتمەيسىلەر. قانداق ئەھۋالىڭ، يەيدىغىنىڭ بارمۇ، كىيىدىغىنىڭ بارمۇ دەپ ئەھۋال سورايدىغان مۇنداق كەنتنىڭكى باشلىقلىرى كېلىپ سوراش كېرەك بۇنىڭ ئۆزىنى. دېسەم، يا بىز سورايمىز سىلىنىڭ ئائىلىدىن دەپ. دېمەك، ئۇ خىتايلار سىزنى ئەمدى ئىندەك كەلتۈرەلمىدىڭ، نەچچە يىل سىزگە بىر ئىدىيە خىزمەت ئىشلەپ. يا، ماڭا ئىدىيە خىزمەت ئىشلەپ، مېنى ئىندەك كەلتۈرەلمەي، ئاكامنى گۆرۈگە ئېلىۋالدى. ئەھە. شاياغا ئاپىرىپ ئاكامنى سولاپ قويدى. ئەھە. ئاكامنى سولاپ قويغاندىن كېيىن، ئاكامنى سولاپ قويغان ۋاقىت بىلەن بىر ۋاقىتتا مايەدىمۇ ماڭا يامان ئېغىر كېلىشمەسلىكلەر كېلىپ كەتتى. ھېلىقى چۈشىنىشمەسلىك، سوئال بەلگىسى قىلىپ قويىدىغان ئىشلارنىڭ ئۆزى ماشۇ ميۇنختا يامان ئېغىر بولدى. ئەھە. ئاكام گۆرۈدە، مايەدە بىزگە ئېگىز-پەسچىلىكلەر يامان جىق بولدى. ئاشۇنداق قىلىپ يۈرۈپ، ئەڭ ئاخىرسىغا كەلگەن چاغدا ئاكامغا بېسىم ئىشلىتىپ، بۇلار بىزگە تېلېفون قىلسۇن ئىنىڭ دەپ. ئاكامغا تېلېفون قىلسام، بىزگە تېلېفون قىلسۇن، ئاكا دېدىم. مەن نېمە ئۈچۈن تېلېفون قىلىمەن يا، مەن ئاغىنەم بولمىسا ئۇلار. مېنىڭ تېلېفونۇم 24 سائەت ئوچۇق. مەن 20 يىلدىن ئاشتى، نەبىجان، ھازىرقى نومۇر گېرمانىيەگە كېلىپ ئالغان نومۇرۇم. شۇنىڭ شۇ ئوخشاشلا نومۇر. شۇنداق. دېگەندىن كېيىن دەپ قوي دېدىم، خالىس ماڭا تېلېفون قىلسۇن. دېسەم، ھە دەپ ئاكامنىڭ ئۆيىگە ئىككى خىتاي، ئىككى ئۇيغۇر ئاقسۇدىن كېلىپ تېلېفون قىلدى بۇلار. تېلېفون قىلىپ سۆزلىشىش جەريانىدا ئۇلار بىلەن ۋارقىرىشىپ ئۇرۇشۇپ كەتتۇق. دېدىم، نېمە ئىشىڭ سېنىڭ دەپ. ئاكامنىڭ ئۆيىگە كېلىپ ماڭا تېلېفون قىلىدىغان سېنىڭ نېمە ئىشىڭ بار؟ ئۇ جەرياندا تېلېفونلار ئۈزۈلۈپ، ئۇرۇشۇش بىلەن، ۋارقىراش، جارقىرىشىش بىلەن ئۈزۈلدى. يا دېدى، سىلەر بىراز بۈگۈن نېرۋا بولۇپ قېپسىلەر، بىز باشقا ۋاقىت تېلېفون قىلايلى سىلىگە، دەپ. ئاخىرسىدا ماڭا بىر كۈن خەت يازدى. خەت يازغان ۋاقتىدا مەن بىرىنچى قېتىم يېزىشقان خەتنى ئۆچۈرۈۋېتىپتىمەن. ئانىڭدىن كېيىن ئىككىنچى قېتىمدىن باشلاپ يېزىشقان خەتنىڭ ئۆزىنى ئۆچۈرۈۋەتمىدىم. ئاشۇ ئوچۇق خەتتىمۇ بىزگە ئىشلەپ بېرىڭلار دېگەن نەرسىلەرنى يازغاندىن كېيىن، سىلەر ئۇيغۇرمۇ مەن دېسەم، ئۇيغۇر دېدى. ئانداق بولسا، مېنى ئىشلەپ بەر دېگەننى ماڭا تەكلىپ قىلىۋاتىسىلەر ھازىر. سىلەر بىرىنچى قىلىپ ئاتاڭلار بىلەن ئاپاڭلاردىن سوراپ بېقىڭلار، ئەگەر ئاتاڭلار بىلەن ئاپاڭلار ئۇيغۇر بولسا. مەن ما يەردىكى ئۇيغۇرنى قورال بىلەن، ئا يەردىكى ئۇيغۇرنى ئۆزىنى بېسىم بىلەن ماڭا ئىشلىتىش ئۈچۈن ھەرىكەت قىلىۋاتىمەن، ئاتا-ئاپا. توغرىمۇ؟ ئەگەر مەن ئۇيغۇرنى ماشۇ سەن توغرا دېگەن بولساڭ، ئا يەردىكى ئۇيغۇر ماڭا ئىشلەپ بېرىدىغان بولدى دەپ ئاتاڭلار ئاپاڭلاردىن سوراپ بېقىڭلار دېسەم، شۇ كۈندىن باشلاپلا، شۇ ۋاقىتتىلا مانىڭدىن كېيىن، بۇنىڭدىن كېيىن ئۇرۇق-تۇغقانلىرىڭ بىلەن سۆزلىشىمەن دېسەڭ، بىزگە تېلېفون قىلماي تۇرۇپ سۆزلىشەلمەيسەن دەپ، شۇ ئۈزۈۋەتتى مېنىڭ تېلېفونۇمنى. بۇ قانچىنچى يىلدىكى ئىش بۇ؟ بۇ 2014-يىلدىكى ئىش. ھە، ھە. شۇنىڭدىن كېيىن مەن ئائىلەم بىلەن سۆزلىشەلمىدىم، نەبىجان. دېمەك، ھازىرغىچە نېمىڭىز يوق، ئالاقە؟ ھەممىمىزنىڭ يوققۇ ھازىر ھېسابتا. شۇندىن باشلاپ ئالاقە، بۇلار ھازىر ئۆلۈكمۇ، تىرىكمۇ مېنىڭ ئاكىلىرىم، ئۇنى بىلمەيمەن. ئۇنىڭدىن بۇرۇن مېنىڭ دىققىتىمنى چەككەن يەنە بىر ئەھۋال بار، ماشۇ گېرمانىيەدە. خوش. ساقچىلار كېلىپ، ئۇيغۇرلارنىڭ ئۆزىنى بىردىن-بىردىن ھوتەلگە چاقىرىپ سۆزلىشىۋېتىپتۇ دېگەن گەپلەر بىر ۋاقتىدا بۇ يەردە چىققانتى. ۋاقتىدا مەن نورمال بىر فىرمىدا ئىشلەيتتىم. ئىشلەپ، ئىشتىن چۈشۈپ، بىر يەر بانكىدا ئىشىم بارتى، يەر ئاستى پويىزدىن تۆپىگە چىقىپ كېتىۋاتسام، چىقىپ ئىشىمنى تۈگىتىپ، مەن پويىزغا چۈشۈپ كېتىۋاتىمەن يەر ئاستىغا. بىر ئۇيغۇر ھاسىراپ يۈگۈرۈپ، ئاشۇ تۆپىگە چىقىۋاتىدۇ، پەلەمپەيدىن. پەلەمپەينىڭ يېرىمىغا كەلگەندە بۇنىڭ بىلەن ئۇچرىشىپ قالدىم. بۇ نېمانچە بالا ئالدىراپ، ھاسىراپ يۈگۈرۈپ كېتىۋاتىسىلەر دېسەم، ئۈرۈمچىدىن بىرسى كېپتىكەن، ھوتەلدە مېنى چاقىرتىپتۇ، شۇڭا سۆزلەشكىلى ماڭدىم دەپ. ھېلىقى ئاجايىپ بىر غەلىتە ئىشلار جىق، نەبىجان. بۇنىڭغىمۇ 15 يىل ئەتراپىدا بولۇپ قالدى. دېمەك، ئۈرۈمچىنىڭ ساقچى ئىدارىسىنىڭ گېرمانىيەدىكى ھوتەلگە بارغان ئەھۋالى دېڭە ئەمدى بۇ؟ گېرمانىيەدىكى ئۇيغۇرنى بىردىن-بىردىن چاقىرىپ ھوتەلگە. بۇ دېگەن گەپ سۆزنى ئاڭلىغانتىم شۇ ۋاقتىدا. ئۇنىڭدىن مېنىڭ بېشىمغا كەلدى. ئەمما مېنىڭ بېشىمغا مەن سىزگە ناھايىتى قىسقا، ئىخچاملاپ دېدىم. جەرياندا مېنىڭ بېشىمغا كەلگەن كۈن، مەن ئويلايمەنكى، گېرمانىيەدە پۈتۈن ئۇيغۇرنىڭ بېشىغا كېلىشلىك. شۇنداق. ھېچ، يەنى گېرمانىيەدە ئەمەس، ۋەتەن سىرتىدا پۈتۈن ئۇيغۇرنىڭ بېشىغا كېلىشلىك. شۇنداق. بىزگە ئىشلەيسىز دەپ بېسىم ئىشلەتكەن. بەزەنلىرى ياق دېگەن بولۇشى مۇمكىن. بەزەنلىرى ھە دېگەن بولۇشى مۇمكىن. ئەمدى ئۇ ماڭا نامەلۇم، سىزگە نامەلۇم. شۇنداق. ئەمما يەنە بۇ يەردە ئويلىنىشقا تېگىشلىك مەسىلىلەر ناھايىتى ئېغىر بىزنىڭ ئىچىمىزدە. ماشۇ كېيىنكى كۈنلەردىكى ئۇيغۇر داۋاسىدا كوچىغا چىقىپ خىتايغا قارشى تۇرالماسلىقىمىزنىڭكى بىزنىڭ بىردىنبىر سەۋەبىمۇ، خىتاي لاگانى قۇرۇشتىن بۇرۇن، لاگانى باشلاشتىن بۇرۇن ۋەتەن سىرتىدىكى ئۇيغۇرنىڭ ھەممىسىنى باش ئەگدۈرۈپ بولغانچۇ. ھېچ بولمىسا داۋاغا يېقىن كەلمەيسىلەر، داۋا قىلىدىغان ئادەمنى يالغۇز قىلىپ قويىسىلەر دەپ. شۇنداق. شۇڭا خىتاي خاتىرجەم ئۇيغۇرنى سولاپ تۇرۇپ، بۇلارنىڭ ئۆزى ئادەم ئەمەس. ئىزدىرگىنى قىلالمايدىغان ھالەتكە ئەكەپ قويغانلىق دەڭە. ھالغا ئەكىۋېتىپ تۇرۇپ، بۇلار ئادەم ئەمەس، بىز ئادەم قىلىش ئۈچۈن بۇ يەرگە سولاپ تەربىيەلەۋاتىمىز دېيىش بىكار نەرسە ئەمەسچۇ. شۇنداق. مەن ئادەمتىم دەپ ۋەتەن سىرتىدا ئۇيغۇر چىقالماقلىق. مەسىلەن، مەن ئۆزۈم ياشىغان گېرمانىيەنى ئېيتسام، گېرمانىيەدە چىققان ئۇيغۇر 5%كە يەتمەيدۇ ياشىغان ئۇيغۇرنىڭ ئىچىدە، نەبىجان. شۇنداق. يەتمەيدىغان ئۇيغۇرنىڭكى ئاۋازىنى ھېچكىم ئاڭلىمايدۇ. ئەڭ ئاز دېگەن چاغدا 60% چىققان بولساق، بىزنىڭ داۋايىمىز يەنە باشقىچە بولاتتى. شۇنداق. مەسىلەن، تۈركىيەدە باشلاندى، ئاخىرسىدا ئاۋۇ دەمدى. ئۇ يەردە پىرسەنتكە يەتمەيدۇ دەيمىز، ئەمدى ئاشۇ يەردىكى ياشىغان ئۇيغۇر. ئەمما يەنە 300-400 ئۇيغۇر چىقىقلىق چىقىپتى، جىق پارتىيەنىڭ ئادەملىرى كەلدى. نۇرغۇنلىغان ژۇرنالىستلار كەلدى، زىيارەت قىلغانلار بولدى. سىلەر يالغۇز ئەمەس، سىلەر بىلەن بىز بىللە دەپ. ئەگەر 20-30 ئۇيغۇردىن ئارتۇق چىقمىغان بولسا، ھېچكىم كەلمەيتتى، نەبىجان. ئەلۋەتتە. دېمەك، ۋارقىرىساق، ئۇنى بىز ئۆزىمىزنىڭكى دەردىنى ئاڭلىتالىساق، سىز دېگەندەك بىر ئادەمدىن نەچچە بىر ئون ئادەمنىڭ بىر يەرگە كېلىپ ئاڭلاتقىنىدىن تېخىمۇ كۈچلۈك ئاۋاز ھاسىل بولىدۇ دەيسىز. ئەمدى ھەسەنجان، سىز ناھايىتى مۇشۇ بالىلارنى ئۆيدە كىچىكىدىن تارتىپلا، دېمەك، ۋەتەندىكى زۇلۇم بىلەن ئورتاقلىشىپ، سىز دېدىڭىز، تەڭ چوڭ قىلدۇق دەپ. بالىنىڭ مۇشۇنىڭ تەسىرىگە ئۇچرىغانلىقى، بالىنىڭ ھازىرقىدەك بىر ياخشى شەكىلدە تەربىيەلىنىشىگە ئاساس بوپتۇ دەپ ئويلىدىم. ئەمدى قىزىمىزنىڭ ئەيكەن بىر دېگەن بىر گېپى بار، ئۇ نامايىش مەيدانىدا. ئۇنى بىر كۆرۈۋېتىلى. كۆرۈۋېتىپ، ئانىڭدىن كېيىن نېمە قىلساق؟ ھە، بولىدۇ. قانداق؟ ئىنشاللا مېنى چۈشىنىسىلەر. بۈگۈن خىتايغا قارشى كۈرىشىمىزنىڭ 26-كۈنى. بۇ يەرگە ھەر كۈن كېلىۋاتقان قېرىنداشلىرىمىزغا چىن قەلبىمدىن رەھمەت ئېيتىمەن. بۇ نامايىشنىمۇ ئۇيۇشتۇرغان ياۋروپا شەرقىي تۈركىستاننىڭ تەشكىلاتىنىڭ رەئىسى ئەسقەرجان ئاكامغىمۇ رەھمەت ئېيتىمەن. ئەگەر مۇمكىن بولسا، بۇ كۈرەشنى توختاتماي داۋاملاشتۇرۇشنى ئۈمىد قىلىمەن، ئەمما بۇنى سىز ئابىيام دەپ بولدىز. ئىنشاللا باشلاپ داۋام قىلىمىز. بىزمۇ ھەر ۋاقىت كېلىمىز. يەنە بۈگۈن قارىسام، جىقلىرى كەلمەپتۇ. ئەگەر ماشەدىكى ئادەملەر كەلمىگەن بولسا، يەنە ماشتاق ئاز بولاتتۇق. ماقۇل، ھەپتىنىڭ ئىچىدە كەلمەسلىكىڭلارنى چۈشىنىمەن. ئىشلەيمىز، مەكتەپلىرىمىز بار. مېنىڭمۇ مەكتىۋىم تۈگىسىلام، ۋاقتىم بولسىلام كېلىشكە تىرىشىۋاتىمەن. ئەمما شەنبە كۈنىدە مەنچە جىقلىرى ئىشلىمەيدۇ، ھەم بىزنىڭ مەكتەپمۇ يوق. ئەمما ھېلىمۇ كەلمەيمىز. بالىلىرىڭلارنىمۇ ئەۋەتمەيسىلەر. بۇ ناھايىتى نومۇس قىلىدىغان ئىش. مەن نومۇس قىلىمەن ماشۇنداق ئاز ئادەملەر كەلسە. ئۆتكەندىمۇ دېدىم، بۈگۈنمۇ دەيمەن. ماشەگە يالغان گەپ قىلىپ پاسپورتنى ئالدىڭلار، ناھايىتى ئىنقىلابچى بولۇپ ھېكايەنى توقۇدۇڭلار. نەدە سىلەر؟ ئەمدى شۇ يالغان گەپلىرىڭلارنى خىتاي كونسۇلىنىڭ ئالدىغا كېلىپ كۆرسىتىڭلار. نەدە سىلەر؟ نېمىشقا چىقمايسىلەر؟ سىلەر شۇنداق باتۇر ئىدىڭلارغۇ. سىلەر شۇنداق خىتايغا قارشى كۈرەش قىلىدىغان قەھرىمان ئىدىڭلارغۇ. مانا جەڭ مەيدان كەلدى. كېلىڭلار، كەلمەمسىلەر؟ خىتايغا قارشى ئۆزۈڭلارنىڭ نەپرىتىڭلارنى كۆرسەتمەمسىلەر؟ قېنى ۋەتەننى، ئۇيغۇرنى سېتىپ پاسپورت ئالغان قەھرىمان دادىلار، باتۇر ئانىلار، قىزلار، يىگىتلەر، نەدە سىلەر؟ بەزىكى ئۇيغۇرلارمۇ دەيدىكەن، ۋوي مەن چىقسام نېمە بولاتى؟ ئۇيغۇر زاتەن لاگېردا ياتىدۇ، مەن ھېچنېمە قىلالمايمەن. چىقىپ باقتىڭمۇ؟ كەپ باقتىڭمۇ؟ ئاۋازىڭنى چىقىرىپ باقتىڭمۇ؟ ياق. چىقىرماي تۇرۇپ ماشۇنداق گەپنى قىلىسەن ئۇيغۇر. نومۇس قىل. ئويلاپ قالما، بۇ ئۆتنە جاھان. 25 مىليون ئۇيغۇرنىڭ قولى سىلەرنىڭ گېلىڭلەردە. قىيامەت قايىمدا ئۇلارنىڭ ھەققىنى سورايدۇ. جەننەتنىڭ پۇرىقىنىمۇ ئالالمايسىلەر. ئۇيغۇر. مەن ماشەدە تۇغۇلۇپ ئۆسكەن بىر قىز. ۋەتەننى كۆرۈپ باقمىدىم. ئەمما ئەشەدىكى زۇلۇمنى مەن ئويلىسام، كۆرسەم، ئاڭلىسام، ئولتۇرالمايمەن، كۈلەلمەيمەن. مىللىتىمىز ئۆلۈۋاتىدۇ، نېمە ئۈچۈن كەلمەيسىلەر؟ ئاشۇنداق ۋىجدانسىز، غۇرۇرسىز، زالىم بولۇپ كەتتۇقمۇ ئۇيغۇر؟ سىلەر ئۇيغۇر داۋاسىغا بەك زىيان بېرىسىلەر. لەنەت بولسۇن ۋەتەننى، مىللەتنى سېتىپ، پاسپورتنى ئېلىپ، ئۇيغۇر ئۈچۈن ئاۋاز چىقىرمىغان ئۇيغۇرلارغا. ئەگەر ئىمكانىيىتىم بولغان بولسا، ئەشەدىكى قەھرىمان ئۆلۈۋاتقان ئۇيغۇرلارنى مايگە ئەكېلىپ، سىلەرنى لاگېرلەرگە مەن ئەۋەتىۋاتىتتىم. ئاللا شاھىدىم بولسۇنكى، مەن ھەم ئائىلەم ئۇيغۇر داۋاسىنى قىلىشتىن توختىمايمىز. ھەر ۋاقىت، ھەر ۋاقىت ماشىدا تۇرىمىز. ئەگەر مەنمۇ چىقمىسام، مېنىمۇ سولىۋاتسۇن لاگېرگە. مەن ماشىدا زۇلۇم تارتىپ ياتاي. بىز كەلگۈسى ئەۋلادلار سىلەرنى ھەرگىز كەچۈرمەيمىز. ئاللاھمۇ كەچۈرمەيدۇ. شى جىنپىڭ ياتقان ئوتتا سىلەرمۇ يېتىپ كۆيىسىلەر. باشقا دەيدىغان گېپىممۇ يوق زاتەن. رەھمەت. ئەمدى قىزىمىز شاھنۇر، ئۆزىڭىزنى بىر تونۇشتۇرۇپ قويۇڭ. بولىدۇ. ئەسسالامۇئەلەيكۇم. ۋەئەلەيكۇم ئەسسالام. مېنىڭ ئىسمىم شاھنۇر، مەن 18 كىردىم. گېرمانىيەدە ميۇنختا تۇغۇلۇپ چوڭ بولدۇم. مەشۇ يەردە مەكتەپتە ئوقۇۋاتىمەن 11-سىنىپتا. ئىنشاللا، بىر يىلدىن كېيىن چوڭ ئىمتىھانىمنى يېزىپ، ئاندىن كېيىن ئۇنىۋېرسىتېتتا ئوقۇيمەن. سىز ئەمدى مۇشۇ ۋاقتىڭىز چىققان ۋاقىتلاردا نامايىش مەيدانلىرىغا بېرىۋاتىسىز. ئۆزىڭىزنىڭ ساۋاقداشلىرى مەكتەپلىرىدە مۇشۇ داۋانى ئاڭلىتىشقا تىرىشىۋاتىسىز. مەيلى دادىڭىزدىن ئاڭلىغاننى بولسۇن، مەيلى خەۋەرلەردە كۆرگىنىڭىزنى بولسۇن. ئىشقىلىپ ئۆزىڭىز مۇھىم دەپ بىلگەننى، ئاۋاز چىقىرىشقا تېگىشلىك نەرسىلەرنى مەيلى ئىنستاگرامدا بولسۇن سىزنىڭ، مەيلى تىۋىتتېردا بولسۇن، خىزمەتلەرنى قىلىۋاتىسىز. سىز قانداق ھېسسىياتتا ئەمدى؟ سىز داۋانى، سىز مەسىلەن ۋەتەننى كۆرمىدىڭىز، ئۇ يەردىكى زۇلۇمنى بىۋاسىتە تېتىمىدىڭىز، ئەمما سىز قانداق چۈشەنچىدە؟ مەنچە بۇ زۇلۇمغا ئۆيگە بېرىپ باقىش كېرەك ئەمەس ياكى ۋەتەننى كۆرۈپ باقىش كېرەك ئەمەس. مەسىلەن، ۋەتەندىن چىققان ئادەملەرمۇ بار، ئاياللىرىمىزمۇ بار، ئامېرىكادا ئاشۇنداق ياشاۋاتقان. ئاشۇنداق دەپ بەرگەن گەپنى ئاڭلىسا، زاتەن ئادەمدە ئازراق ۋىجدان بولسا، ئىنسان بولسا، زاتەن ئۇ ئاڭلىغان گەپلەرگە، ئاشۇنداق بولۇۋاتقان زۇلۇمغا زاتەن ئۆيدە ئولتۇرالمايدىكى. ئۇنىڭغا ئۇيغۇر ئەمەس، ئىنسان بولسا چىقىدۇ. شۇنداق. شۇنداق. ناھايىتى توغرا گەپ قىلدىڭىز. سىزنىڭ قىلىۋاتقان ئابايامقى 3 مىنۇتلۇق گېپىڭىزدە ئەڭ ئاخىرىدا بىر گېپىڭىز بارچۇ، ماڭا تەسىر قىلغان. سىلەرنى ئەۋلادلارمۇ كەچۈرمەيدۇ دېگەن بىر گېپىڭىز بار. بۇنى بىر چۈشەندۈرۈپ بەرسىڭىز. ئەۋلادلار، سىلەر بىزنىڭ، ئەگەر بىز چىقالمىساق، مۇشۇ زۇلۇمغا ئىگە چىقالمىساق، مۇشۇ زۇلۇمنى راۋۇرۇس شەكىلدە ئاڭلىتالمىساق، ئەلۋەتتە كەچۈرمەيسىلەر. سىز بۇنى قانداق شەرھلەيسىز ئەمدى؟ ئۇنى دېدىم، چۈنكى ماشۇنداق جىق ئۇيغۇرلار بار، ئاتاممۇ ئابىيام دېگەندەك، چىقمايدۇ، زۇلۇمنى ئاڭلاتمايدۇ. مەسىلەن، كىم بىلە، بەلكىم ئاتام بىلەن، ئاتام يەن ئاپام مەندە ئۆيدە بىزگە ئاشۇنى دېمىگەن بولسا، زۇلۇمنى ئاڭلاتمىغان بولسا، بەلكىم بىزمۇ بىلمەي چوڭ بولاتتۇق. بەلكىم مەنمۇ نامايىشلارنىڭ ئورنىغا ئاشەگە بارماي، دوستلىرىم بىلەن تالادا بىر يەرلەردە ئولتۇرۇپ، ئاشۇلار بىلەن گەپلىشىپ، تاماق يەپ ئولتۇراتتىم بەلكىم. ئاندىن كېيىن ياكى ئىنستاگرامدىمۇ ياكى مەكتەپلەردىمۇ تەشۋىقاتنى قىلمايتتىم ئۇيغۇرنىڭ. شۇڭا مەندەك، مەسىلەن، مېنىڭ ياشتىكى جىق بالىلار بار ماشۇ يەردە ياشايدىغان. جىق تىللارنىمۇ بىلىدىغان، بەلكى مەندىنمۇ ئازراق چوڭلىرى بار، ئەمما قېرى ئەمەس ياشلار. نېمىشقا ئۇلار چىقمايدۇ ئەمسە؟ نېمىشقا ئۇلارنىڭ ئاتا-ئانىلىرى ئۇلارغا مېنىڭ ئاتام بىلەن ئاپام ماڭا ئۆگەتكەندەك ئۆگەتمەيدۇ؟ ئەگەر شۇڭا بەلكىمۇ بالىلار بار بىلمەيدىغان، ئۇنى بىلمەيمىز. رەسمەن ۋاتاندا زۇلۇم، بىزنىڭ ئۇيغۇر مىللىتىمىز رەسمەن ئاشۇنداق كۈنلەرنى كۆرۈۋاتامدا دەپ بەلكىم مەندەك بىلمەيدۇ. ئاشۇنىڭ ئۈچۈن دېگەنتىم ئاشۇنى. شۇنداق، ھە. سىز دېگەندەك ئاتا-ئانىلارنىڭ تەربىيەلىشى بەك مۇھىمكەن. ھەسەنجان، خۇددى سىلەرنى ئۆيدە تەربىيەلىگەنگە ئوخشاش، ئاتا-ئانا بالىلىرىمىزنى ئۆيدە شۇ ۋەتەندىكى زۇلۇمنى ئاڭلىتىش، ئاشۇ يەردىكى ئۇرۇق-تۇغقانلىرىمىزنىڭ ئەھۋالىنى ئاڭلىتىش، بۇ بەك مۇھىمكەن. ئەگەر بۇنى بىلدۈرمىسەك، ئۇ بالىلار سىز دېگەندەك ھېچنېمىنى چۈشەنمەي چوڭ بولىدۇ. چۈنكى ئۇلارنىڭ تەسىر قىلىۋاتقان نۇرغۇن مۇھىتلىرى بار. ھەتتا بەزى ئاتا-ئانىلار ئۆيگە بايراقنى ئېسىشتىن قورقاقلىق. ئۆيگە بىر بايراقنى ئېلىپ، شەرقىي تۈركىستاننىڭ ۋەتەننىڭ بايرىقىنى ئېلىپ، ئاشۇنى ئېسىشتىن قورقاقلىق. چۈنكى بەزىلەرنىڭ كاللىسىدا، مېنىڭ بۇ يەردە سىياسەت بىلەن شۇغۇللىنىشىم، ئايەردىكى ئۇرۇق-تۇغقانلىرىمنى نەچچىسىنى تۇتۇپتۇ، يەنە قالغانلىرىنى تۇتۇپ كېتىدۇ دېگەندەك يالغانلاردىن ئۆزىنى ئالدايدىغان قورقۇنچ شەكىلدە ياشاۋاتقان ئىنسانلار بار. ئۆزىنى ئۆزى قورقۇتۇپ ياشاۋاتقان ئىنسانلار بار. بايراقنىغۇ ئۆيگە ئاسمىسا ماقۇل، مەيلى. ئەمما بىلەمسىز، مەن تېخى نېمە كۆردۈم؟ ئاشۇ بايراقنى ماشۇ يەردىكى ئانىلار ئاشۇ بايراقنى ئېلىپ كۇنۇگا ئولتۇرغىنىنى كۆرگەنتىم مەن. ئۇرغىنى دەمسىز؟ تاشلىغىنى دەمسىز؟ قۇڭغا قويۇپ ئولتۇرغىنىنى. ھە، ھە. ھە، ھە، تېخى. ھە، بۇ جەنۋەدە نامايىش بولدىغۇ ئۆتكەن ئالدىنقى يىلىسى. ھە، ھە. ياكى ئاپتوبۇستا بېرىش جەريانىدىمۇ ياكى كېلىش جەريانىدىمۇ، يەنى چوڭ بىر ئانا بولغان ئايال، چوڭ ئايال. ئاشۇ ئايال بايراقنى قۇڭغا قويۇپ ئولتۇرۇپتۇ. ھە، ھە. مەن ئاشۇ يەرگە نامايىشقا بارغانتىم. ئاندىن قايتقاندا ئاپتوبۇس 10-15 مىنۇت قالغاندا ئاشۇ يەردە پۈتۈن كۈن تۇرۇپ ھېرىپ كەتكەنتۇق. ئاندىن كېيىن مۇنداق ئورمانلىقنىڭ يېنىدا ئولتۇرغانتۇق. ئاندىن كېيىن بىزنىڭ مۇنداق يوتقانلىرىمىز يوقتى ئولتۇرۇشقا. مەن چاپان ئولتۇردۇم. ئاندىن كېيىن ئەڭ كەينىدە بولغاندا مەن كىردىم. كىرسەم ئاشۇ يەردە بىر ئايال بايراقنى ئېلىپ، ئاشۇ يەردە، ئاشۇ بايراقنىڭ تۆپىسىدە ئولتۇرۇپ، ئاندىن كېيىن ئۇ يەردە مەن بارغانتىم، ئاندىن كېيىن ئاشۇ يەردە ھېچكىم بىر نەرسە دېمىدى. ئەرلەرمۇ بارتى، ئاياللارمۇ بارتى، ھېچكىم بىر نەرسە دېمىدى. ھەي، سەن نېمىشقا بايراقنىڭ تۆپىسىدە ئولتۇرىسەن دەپ. ئاندىن كېيىن مەن دېدىم، يا نېمىشقا بايراقنىڭ تۆپىسىدە ئولتۇرىسىلەن؟ ئاندىن كېيىن دېدى، ۋوي، كىيىمىمنى ئەسكى قىلىۋاتايما، ھۆل قىلىۋاتايما، پاسكىنا بولسۇنما كىيىمىم، ئازراق ئۇنداق قىلماي، مانداق قىلماي، جىم ئولتۇرۇڭ، ئاشۇنداق بىر نەرسىلەرنى دېگەنتى. ئەمما ھېچكىم بىر نەرسە دېمىگەنتى، مەن دېگەنتىم. ئۇ ۋاقىتتا مەن 16 ئىدىم تېخى. دېمەك، بىز تېخى ۋەتەننىڭ، بايراقنىڭ قەدىر-قىممىتىنى، ئۇنىڭ ھۆرمىتىنى بىلمەيمىز. شۇڭا ۋەتىنىمىز يوقچۇ بىزنىڭ. ھە، بەك ئۇنىڭ بىلمەيدۇ ئۇيغۇر كىمۇ دەپ، شۇڭا بالىلىرىغىمۇ ئۆگىتەلمەيدۇ. شۇنداق، ھە. شۇڭا ئەمدى سىزنىڭ قىلىۋاتقان خىزمەتلىرىڭىز مۇشۇ ئىنستاگرامدا بولسۇن، مەسىلەن، باشقا مىللەتلەرگە ئاڭلىتىش بولسۇن، مەيلى نېمىس تىلىدا بولسۇن، ئىنگلىز تىلىدا بولسۇن، قانداق پائالىيەتلەر بىلەن شۇغۇللىنىۋاتىسىز؟ سىز ئۇيغۇر ئۈچۈن نېمە ئىشلارنى قىلىۋاتىسىز؟ ھە، ئىنستاگرامدا. مەسىلەن، مەن ئىنستاگرامدا باشلىغانتىم، بىر ۋىدېئو بىلەن قويغانتىم، بىرىنچى ۋىدېئومنى ئۇ يەردە يوقاپ كەتكەن ئۇرۇق-تۇغقانلىرىمىز توغرۇلۇق. ئاندىن ھەم بىر كۈندىلام، ئاشۇ ھەپتىدىلام بەك جىق ئادەملىرىم بولۇپ كەتتى. ئاشۇنداق، ئاندىن كېيىن ئاشۇنىڭدىمۇ جىق ئادەملەر ماڭا يازدى، ژۇرنالىستلار ياكى چوڭ ئادەملەر ئۆزلىرىنىڭ مانداق تېخىمۇ جىق ئادەملىرى بار، ئاشۇنداق ماڭا يازدى. سەن بىزگە كېلىپ گەپ قىلىپ بەرگىن، ئۇيغۇر كىمۇ، سەن قانداق بولۇپ مانداق قىلىۋاتىسەن، ئانداق قىلىۋاتىسەن، سەن بىزگە ئۇيغۇرنى تونۇشتۇر دەپ. ئاندىن كېيىن بولۇپ بەرلىنگە ھايدىدىم. سىڭلىم بىلەن بەرلىندا ئاشۇ يەردە تۇرۇپ، ئاندىن كېيىن ئاشۇ يەردە ئاڭلاتتىم ئۇيغۇرلارنى. ئۇ ئۆتكەن يىل بولدى. ئاندىن كېيىن كورونا چىقتى. كورونا بولمىغان بولسا، ھامبۇرگقىمۇ باراتتىم، جىق گېرمانىيەدىكى جىق شەھەرلەرگە باراتتىم، چاقىرغانتى. ئاندىن كېيىن مېنى بىر شەھەر باشلىقى چاقىرغانتى، ئەمما ئۇنىڭ بىلەنمۇ تېخىچە كۆرۈشەلمىدىم. كورونادىن. بولمىسا بەك جىق ئىشلىرىم بولاتتى. ئەمما بولمىغان كېيىن تېخىمۇ جىق سوشال مېدىيادا نەرسىلەرنى قىلدىم. مەسىلەن، ھەر قېتىم قاچان ۋاقتىم بولسا، ئىمكانىيىتىم بولسا، ۋىدېئولارنى چىقىرىپ ياكى نەرسىلەرنى قويۇپ، ئاشۇنداق ئادەملەرگە ئاڭلاتىشقا تىرىشىمەن، تىرىشىۋاتىمەن. ئاللا رازى بولسۇن، سىڭلىم. ئاللا رازى بولسۇن. دېمەك، مۇشۇنداق شەكىلدە مەسىلەن، سىز دەڭ. خاپا بولماڭ. ئاندىن كېيىن تېخى، مەسىلەن، تۈركىيەدە ياشاۋاتقان ئۇيغۇر قېرىنداشلىرىمىزنىڭمۇ ياشاۋاتقان دۇرۇمى بەك ياخشى ئەمەسقۇ. ئاشۇ مەسىلەن، جىقلىرىنىڭ تاماقلىرى يوق ياكى ئۆينىڭ پۇللىرىنى. ئاندىن كېيىن ئاشۇنىڭغا مەنمۇ بىر ۋىدېئو ئىشلىگەنتىم، ئاشۇنى قىلىپ ياردەم توپلاشقا. ئاندىن كېيىن 5000 ئاۋرو دېگەنتىم، 5000 ئاۋرودىن ئاشتى، توپلىيالدىم. چوق، ھەپتىنىڭ ئىچىدە توپلاپ بولدۇق. مەن ئاپامدىن كۆرگەنتىم. ئاپام، مەسىلەن، ئۇزۇن بولدى، 3-4 يىل بولاي دەپ قالدى. ھەر ئاي دوستلىرى، ماشۇ يەردىمۇ ئۇيغۇرلار ئاپامغا ھەر ئايدىن مانا 10 ئاۋرو بېرىپ، ئاشتاق توپلىغىنىنى، ئاندىن كېيىن چەت ئەللىكلەرمۇ جىق، مەسىلەن، تۈركلەر، باشقا مىللەتلەرمۇ ئاپام 10-15 ئاۋرودىن بېرىپ، ئاشۇ يەردە تۈركىيەدىكى ئادەملەرگە ئەۋەتىۋاتىمىز. ھە، ماشائاللا. ئاللا رازى بولسۇن سىلەردىن. ئەمدى سىزنىڭ ئۆزىڭىزنىڭ يەنە قانداق بىر پىلانلىرى بار؟ ئانىڭدىن كېيىن سىزنىڭ مۇشۇ مەيلى نېمىسچە بولسۇن، مەيلى ئىنگلىز تىل ئارتۇقچىلىقىڭىزدىن پايدىلىنىش، مۇشۇ سوتسىيال مېدىيادا مۇشۇنى، بىزنىڭ داۋالىرىمىزنى چۈشەندۈرۈشنىڭ، ھازىر بولۇپمۇ ئىرقىي قىرغىنچىلىقنى، بولۇپمۇ گېرمانىيەدە ئاڭلىتىشنىڭ بەك مۇھىم خىزمەتلەر قاتارىدا، بەلكىم سىز بۇ خىزمەتلەرنى ئىشلەۋاتقان بولۇشىڭىز مۇمكىن، ئەتراپىڭىزدىكى ساۋاقداشلىرىڭىز يا دوستلىرىڭىز بىلەن. ھەئە، مەسىلەن، مەنمۇ ئۆتكەندە بىر تەشكىلاتنىڭ ئىچىگە كىردىم، گېرمانىيەنىڭ بىر پارتىيىسىگە. ئۇلارمۇ توغرۇلۇق، مەسىلەن، ھەم بىر يىل خىتايدا ھېلىقى ئولىمپىك بولدىغۇ؟ ھە، ھە. ئاشۇنىڭغا قارشى ھەرىكەت قىلىمىز دەپ ئاشۇ يەرگە كىردىم. ئەنە دوستلىرىم بىلەنمۇ جىق نامايىشلارنى قىلغانتىم. نامايىشلار ماشۇ يەردە مېنىڭ ياشتىكى ئۇيغۇر بولمىسىمۇ چەت ئەللىكلەر بىلەن بىللە قىلىپ. ئاندىن كېيىن، مەسىلەن، مېنىڭمۇ جىق ئىككى-ئۈچ گۇرۇپپام بار. ئۇيغۇر يوق، مېنىڭ ياشتىكى گېرمانىيەدە مەيلى قايسى شەھەردە بولسۇن، ئاشەدىكى مېنىڭ ياشتىكى ياكى ئازراق چوڭراق بالىلار بىلەن بىللە ئۇيغۇرلارغا ئىش قىلىمىز. ئاشۇلار، چۈنكى بەك جىق چەت ئەللىكلەر يازىدۇ يا، مەن ھېچ ئاڭلاپ باقمىغانتىم بۇ ئۇيغۇرنىڭ مەسىلىسىنى، سىلەرگە قانداق ياردەم قىلالايمەن، نېمە قىلالايمەن، ئەگەر قىلىدىغان ئىش بولسا ماڭا دە دەپ، ئاشۇنداق بەك جىق يازغانكىن مەنمۇ گۇرۇپپىلارنى قىلدىم. ئاشۇ يەردىكى بالىلار بىلەن ھەر ھەپتە بىر قېتىم بىزنىڭ ھازىر كۆرۈشكەندەك كۆرۈشىدىغان بىر مىتىڭ بار. ئاشۇلار بىلەن پىلانلاپ ئىشلارنى قىلىمىز. ھە، ناھايىتى ياخشى، ئاللا رازى بولسۇن. ئەمدى سىز ئۆزىڭىز ياشتىكى مۇشۇ ئۇيغۇر بالىلىرىغا قانداق بىر تەۋسىيەلىرىڭىز بار؟ نېمىلەرنى دېمەكچىسىز ئۇلارغا؟ مەسىلەن، مەندەك پارتىيەلەرگە كىرەلايدۇ، گېرمانىيەنىڭ جىق پارتىيەلىرى بار. مەن ئاۋۇ ئايەگە كىرسە، مايەگە كىرسە، ئەشەدە ئۇيغۇرنى بىز قانداق تونۇشتۇرالايمىز دەپ، ئەشەدىنمۇ ئۆگىنىپ چىقالايمىز. توغرا. توسىغىمۇ ئاشتاق بارساق، جىق يەردىن كېلىدۇ بۇ ئۇيغۇر مەسىلىسى. ماشەدىكىلەرمۇ جىقلىرى تىلنى بىلىدۇ، گېرمانچە دېسە سۇدەك بار، ئىنگلىزچىسىمۇ بار، جىق تىللىرى بار. ئاشۇنى قىلالايمىز. ئاندىن كېيىن، مەسىلەن، ھەر قېتىم نامايىش، مەسىلەن، كورونادىن بىلدۇق بۇنى، ھەر قېتىم نامايىش قىلالمايمىز ياكى ئۇنداق بىر نەرسە. ئەمما سوشال مېدىيادا جىق بىر نەرسىلەرنى قىلالايدۇ، ۋىدېئولارنى چىقىرىپ ئاشتاق. چۈنكى ئۇ يەنە ياخشى يېرى بەك جىق ئادەملەرنى erreichen. بەك جىق ئادەملەرنى جەلپ قىلالايمىز. ھەئە، ئاشۇنداق. ئاندىن كېيىن، مەسىلەن، مەنمۇ بەك جىق ئىشنى قىلمايمەن، ۋىدېئولارنى ئاشتاق قىلىپ. مېنىڭ دېمەكچى بولغىنىم، مېنىڭ ياشتا مەن قىلالىغان نەرسىلەرنى باشقىلارمۇ قىلالايدۇ. مەسىلەن، قول توپلىغاننى ياكى ھەممە نەرسە ئۇنىڭغا چوڭ بىر نەرسە بولۇشى كېرەك ئەمەس. ئۇنى ۋىدېئو ئاشتاق قىلسا، ئۇنى رەسمىي قىلالايدۇ. ئەمما بەزىكىلىرىمۇ بار مېنىڭ ياشتا، ھېچنېمە قىلمايدۇ. ئۆزلىرىنىڭ ستورىگىمۇ ياكى ئۇنداق ھېچ نەرسىنى قويۇپ قويمايدۇ ئۇيغۇر توغرۇلۇق. ياكى ئۇلارنى، مەسىلەن، ئاشتاق زۇلۇم تارتىۋاتقان بولساقمۇ، ھېچنېمىنى قويماي ئاشتاق قىلىدۇ. شۇنداق. ئەمدى سىز دېگەندەك مۇشۇ سوتسىيال مېدىيادىن ئۈنۈملۈك پايدا، بولۇپمۇ ياشلار سىلەرنىڭكى تىل ئارتۇقچىلىقىڭلار بولغاچقا، ئۇنىڭ ئۈستىگە ھەر شەكىلدە، مەسىلەن، ئۇيغۇرلار بىلەنلا چەكلىنىپ قالمايسىلەر، ھەر مىللەتتىن، سىلەرنىڭ مەيلى نېمىسچە، ئىنگلىز تىلى بىلىدىغان، شۇ باشقا مىللەتلەرگىمۇ، ئىنسانلارغىمۇ مۇشۇ داۋانى ئاڭلىتىشتا ناھايىتى تۈرتكىلىك رول ئوينايدۇ. سىز دېگەندەك، خىتاي ۋىرۇسى بىلەن ھازىر باشقا پائالىيەتلەر، بېرىپ لېكسىيە سۆزلەيدىغان ئىشلار چەكلەندى. شۇڭا سىزنىڭ مۇشۇ تەۋسىيەلىرىڭىز ناھايىتى ياخشى بولدى. بىرىنچىسى، ئۆزلىرى تۇرۇۋاتقان دۆلەتنىڭ پارتىيىسىگە، ھەر قايسى ياشلار پارتىيىسى بار ھېلىقى، شۇ پارتىيەنىڭ كىچىكلىكى، شۇنداقغۇ؟ ئاشۇ پارتىيەلەرگە كىرىپ، شۇلارغا ئەزا بولۇش. ئاندىن كېيىن شۇ پارتىيە ئارقىلىق شەرقىي تۈركىستان مەسىلىسىنى، ئۇيغۇر داۋاسىنى ئاڭلىتىش. ئاندىن كېيىن سوتسىيال مېدىيادىن ئۈنۈملۈك پايدىلىنىش. ئۇ ئارقىلىقچۇ ھەر خىل تىللاردا ئاشۇ ئۆزىمىز تۇرۇشلۇق دۆلەتتىكى خەلققە شەرقىي تۈركىستاندىكى ئىرقىي قىرغىنچىلىقنى ئاڭلىتىش ناھايىتى مۇھىم دېدىڭىز. سىزگە ناھايىتى رەھمەت. ئىنشائاللا، يەنە باشقا تەۋسىيەلىرىڭىز بولسا، ئۇنى ئاڭلىۋېتىپ، ئانىڭدىن كېيىن دادىڭىز بىلەن سۆھبىتىمىزنى ئاخىرلاشتۇرساق دېيىشىپ. قانداق مەكتەپتە تونۇشتۇرغانلىقىڭىزنى ئۇيغۇرنى. ھەر بىر ئۇيغۇر ئاندىن كېيىن مەكتەپتىن تونۇشتۇرۇش. مەسىلەن، گېرمانىيەدىمۇ مەكتەپلەردە تونۇشتۇرالايمىز ئۇيغۇرنى. مېنىڭ مەكتىۋىمدە مەندىن سىڭلىمدىن باشقا بىر ئۇيغۇر يوق. ئۇ يەردە بىزنىڭ مۇئەللىملىرىمىز ئاشتاق جىقلىرى ئۇيغۇرنى بىلمەيتتى. بىز ئۇيغۇر ئاشۇدا ئاڭلاتقاندىن كېيىن بىزنى بىر مۇئەللىمىمىزمۇ بىزگە مەكتەپتىن 2 سائەت ۋاقىت بېرىپ، ئاشۇدا سىنىپىمىزغا ھەممىسىنى ئۇيغۇر توغرۇلۇق ئاڭلىتالىدۇق. قىلالايدۇ. مەسىلەن، بىزنىڭ نامايىشقىمۇ ھەر قېتىم نامايىش بولسىلام ئىككى، ئۈچ دوستلىرىمىز، چەت ئەللىكلەرمۇ بىز بىلەن بىللە كېلىدۇ ئاشەگە. مەسىلەن، بىزنى ياشتىكى ئۇيغۇرلارمۇ قىلالايدۇ، ئۆزىنى مەكتەپتە تونۇشتۇرۇش، دوستلىرىغا دېيىش، ئۇلارنى نامايىشقا ئەكېلىش. شۇنداق، شۇنداق. ناھايىتى ياخشى بولدى، ناھايىتى ياخشى تەۋسىيەلەر بولدى. ئۆزىمىز تۇرۇشلۇق، بالىلىرىمىز تۇرۇشلۇق مەكتەپلەردىمۇ، مەكتەپلەردىكى ساۋاقداشلىرىغا، ئوقۇتقۇچىلىرىغىمۇ داۋانى ئاڭلىتالايدۇ دېدىڭىز. ناھايىتى ياخشى بولدى. يەنە ئاشۇنداق تەكلىپلىرىڭىز بولسا، ما قېرىنداشلىرىمىز پايدىلىنىش ئۈچۈن، سىزنىڭ ئاغزىڭىزدىن ئاڭلىساق ناھايىتى ياخشى بولىدۇ دەپ ئويلايمەن، سىڭلىم. ئاندىن كېيىن بىر گېپىم بار. مەسىلەن، مەن ئازاق، مەسىلەن، ئۇنى كۆرۈۋاتىمىز. ئۇيغۇرلارمۇ چىقىدۇ، ئۆزىنىڭ ئۇرۇق-تۇغقانلىرىنى، ئائىلىسىدىن بىرسىنى سولىسا ياكى ئۇلار بىلەن بىر كۈندىن بىر كۈنگە تېلېفونلاشالمىسا، ئاشتاق قىلغاندىلام چىقىدۇ، مېنىڭ ئاپام نەدە، مېنىڭ چوڭ ئاپام نەدە، ئاشتاق دەپ. مەن ئەڭ مۇھىم نەرسە، ئۇ يەردە ئۆلۈۋاتقان بىزنىڭ ئائىلە، ھەممە ئۇيغۇر بىزنىڭ ئائىلىمىز. ئەلۋەتتە. كىچىك قىزلارمۇ سىزنىڭ قىزلىرىڭىز، مېنىڭ سىڭلىرىم، ئاتامنىڭ قىزلىرى، ئاشۇ ئۆلۈۋاتقان قېرى ئادەملەرمۇ مېنىڭ چوڭ ئاپام، چوڭ دادام. مەسىلەن، مەن قانداق ئويلايمەن، مانداق ئويلايمەن، بىزنىڭ ئائىلىمىز تېخى ئازاق، قانداق دەي، ئاشەدە خوش بولالايدۇ، بىز چەت ئەلدە ئۇلارنىڭ ئىسىملىرىنى بىلىمىز، ئۇلارنى ئىزدىيالايمىز. ما خەق نېمە قىلدىڭ ئاشتاق دەپ. ئەمما ئاشەدە مىليونلاپ خەلقىمىز بار، ھېچكىمسى يوق چەت ئەلدە. ئۇلارنىڭمۇ ئاۋازى بولۇشىمىز كېرەك. ئەڭ مۇھىم نەرسە ئاشۇ. ھەم تېخى ئاش سولغاندىلام چىقىش كېرەكمۇ ئۇيغۇر؟ يەتمەمدۇ ھېلىقى باشقا نېمە قىلغاندا؟ چۈنكى ھەم نېمە بولسا بولسۇن، ئۇلارنىمۇ سولايدۇ. ئۇ كىمكى ئۇلارنىڭ ئاكىلىرى؟ نۇر بەكرى سولىغان يەرگە ئۇلارنىمۇ سولايدۇ. ئۇلار مەڭگۈ ئۇنداق ساق قالمايدۇ. ھەم سولىمىسىمۇ، تېلېفونلاشالىسىمۇ، خىتاينىڭ خىزمىتىنى قىلىدۇ ئاشۇ يەردىكى ئاتا-ئانىلىرىم، ئاپىلىرىمىز ئاشۇنداق ئەتىگەندە قوبۇق خىتاينىڭ تامىقىنى بېرىپ، كىر-كاچىتىنى يۇيۇپ، ئاندىن كېيىن كەچ تەرەپلەردە ئۇخلىغاندا ئاشۇلارنىڭ قوينىدا ئۇخلاش كېرەك. ئۇنى ئۇيغۇر بىلىپ تۇرۇپ، ھە، مەن تېخى تېلېفونلاشالايمەن، مەن چىقمايمەن دەپ ئاشۇنداق قىلىدۇ. ئۆيدە ۋىجدانى يوقكى، ئۇنى بىلىپ تۇرۇپ تېخى قىلسا. شۇنداق. ئاللا رازى بولسۇن سىزدىن سىڭلىم. ناھايىتى ياخشى خىزمەت. بۇنىڭدىن كېيىنكىمۇ مەيلى سىڭلىڭىز، مەيلى ئۇكىلىرىڭىز بىلەن ناھايىتى ياخشى خىزمەتلەرنى قىلىشىڭىزغا تىلەكداشمىز. ئىنشاللا ئاللا ئىشلىرىڭىزنى ئوڭۇشلۇق قىلسۇن. ئەمدى ھەسەنجان، ئەمدى بىز، ئاللا رازى بولسۇن سىزدىن. مۇشۇ خانغا، شاھنۇرغا ئوخشاش پەرزەنتلەرنى تەربىيەلەپ چىقىرىپسىز. سىز دېگەندەك ئەمدى ياۋروپادا ناھايىتى تەسكەن. بالىلارنى تەربىيەلەپ، يېتىشتۈرۈپ، بىر شەكىلدە ئۆزىمىزنىڭ ئىزىدىن باسقۇچ شەكىلدىكى بۇنىڭغا سىز دېگەندەك ئائىلىدە ئاشۇ داستىخان سۆھبىتىدىن باشلاشنىڭ ناھايىتى مۇھىملىقىنى چۈشىنىپ يەتتىم. ھەر تاماقتا بىللە بولۇش، ئولتۇراپ قوپقاندا بالىلار بىلەن سۆھبەتتە بولۇش، ئاشۇ داستىخاندىكى چاي تاماق ئىچىۋاتقاندىمۇ، شۇ پۇرسەتتىمۇ ۋەتىنىمىزنىڭ ئەھۋالىنى، ئائىلىمىزدىكى بەزى بىر ئىشلىرىمىزنى ھەل قىلىشنىڭ ناھايىتى مۇھىملىقىنى چۈشەنگەندەك بولدۇم. دېمەك، سىزنىڭ يەنە ئاخىرىدا كۆرۈرمەنلىرىمىزگە بىر ئەسكەرتىدىغان، دەيدىغان، يەنە بىزنىڭ سىزدىن ئۆگىنىدىغان يەرلىرىمىز بولسا، بىر تولۇقلاپ قويغان بولسىڭىز. مېنىڭ پۈتۈن دۇنيادا ياشاۋاتقان ئۇيغۇر قېرىنداشلىرىمدىن ئۈمىد قىلىدىغىنىم، بىزگە ۋەتەن بولمىغۇچىلىك ھېچ نەرسىمىز بولمايدۇ. ئاتىمىز بولمايدۇ، ئاپىمىز بولمايدۇ، ئاكىمىز بولمايدۇ، قېرىندىشىمىز بولمايدۇ. ۋەتەن بولمىسا، بىزنىڭ ئىمانىمىزمۇ بولمايدىغانلىقىنى بۈگۈن بىلىپ يەتتۇق. شۇنداق. ئەمدى ھۆر دۇنيادا ياشاۋاتقان ئۇيغۇر قېرىنداشلىرىمىز ئىنسانچە ياشاشنىڭ ئۆزىنى ھالە تېخى ھېس قىلالمىغان بولسا، بۇنىڭدىن كېيىن ھېس قىلىش كېرەك. ئاشۇ يەردىكى خەلقىمىز قۇتۇلمىغۇچىلىك، ئاشۇ ۋەتەن قۇتۇلمىغۇچىلىك بىز ئازاد بولالمايمىز. سىزنىڭ ھېچ نەرسىگە ئېھتىياجىڭىز يوق، مېنىڭ ھېچ نەرسىگە ئېھتىياجىم يوق. ياشىساق ياشاۋېرىمىز. قانداق ياشاش مەسىلىسى بار. قانداق ياشاش مەسىلىسى. بىز ئىنسان، ئىنسان بولغاندىن كېيىن بىزدە بىر ھېس تۇيغۇ بولىدۇ. ئاشۇ يەردىكى قېرىنداشلىرىمىزنىڭكى تارتىۋاتقان زۇلۇمنىڭ ئۆزىنى مەن ئۇيغۇر دېيىشتىن ئادەم نومۇس قىلغۇدەك دەرىجىدە، ھە؟ شۇنداق. سەن ئۇيغۇر بولساڭ نېمە دەپ ياتىسەن دەپ بىر ئادەم سوراپ قېلىپ قالسا، نېمە دەيمىز دەيدىغان بىر نەرسە كاللىغا كېلىدۇ ئادەمنىڭكى. ھە، بىزنىڭكى ئامېرىكىدىكى قېرىنداشلىرىمىز، تۈرمىدىن چىققان ھەدىلىرىمىز، سىڭىللىرىمىز، ئۆمەربەك ئالى ئاكىمىز ھەممىنى ئاڭلاتتى. ئەمما بىزگە ئۇيغۇرغا ئەسلى ئاشۇنىڭ ئۆزى. شۇنداق. ھە، ئۇ يەردە قانداق بولۇۋاتقاندۇ دېيىش كېرەك ئەمەس. ئۇ يەردىكى بىز خىتاي باسقۇنچىلىقىغا ئۇچراۋاتقان بىزنىڭ ئاچا-سىڭىللىرىمىز ئەمەس، ئەرلىرىمىز قالماقلىق نەبىجان، ئەرلىرىمىز. مەن 2001-يىلى ئالمۇتىغا بارغان ۋاقتىدا ئاشۇ يەردە بىرسى دېگەن، غۇلجا قىرغىنچىلىقىدىن كېيىنكى ۋەقەدە بىرسى ئاكىسىنىمۇ يا ئىنىسىنىمۇ مەن پۇل تۆلەپ ئەچىقىۋالاي ئۇكام سېنى، ئاكا دەپ بېرىپتۇ-دە تۈرمىغا. بارغاندىن كېيىن ئاشۇ يەردە دەپتۇ، مېنى پۇل تۆلەپ ئەچىققىنىڭنىڭ پايدىسى نېمە؟ مەن زاتەن تۈگىگەن ئادەم دەپ، نەبىجان. قانچىلىك پۇل كەتسە مەن سېنى ئەچىقىۋالاي دېسە، مېنى پۇل تۆلەپ ئەچىقىۋالغىنىڭنىڭ پايدىسى نېمە؟ مەن تۈگىدىم دەپتىكەن. بۈگۈنكى كۈندە ئۇيغۇرنى شۇنداق تۈگىتىۋېتىقلىق. مەنمۇ خىتايغا ماقۇل دېگەن بولسام، مېنىڭ پۈتۈن ئائىلەم ياشايتتى. مەن بۇنىڭدىنمۇ جىقراق ئىقتىسادقا ئىگە بولۇپ، يەنى بالىلىرىم بىلەن خاتىرجەم بۈگۈن دۇبەيگە بارسام، ئەتىسى ئامېرىكا، ھېم بىر كۈن سەن بىر يەرگە بارسام، ھېم بىر كۈن سەن بىر يەرگە بېرىپ ئۇچۇپ ياشاۋاتتىم بۇلار. ئەمما ئۇنىڭغا ۋىجدان يولغا قويمايدۇ. بىزگە ۋەتەن بولمىغۇچىلىك بىزنىڭ ھېچقانداق نەرسىمىزنىڭ بولمايدىغانلىقىنىڭ ئۆزىنى ئۇيغۇر قېرىنداشلىرىمىزنىڭكى چۈشىنىشىنىڭ ئۆزىنى ھەم ئۆزىمىز ياشىغان دۆلەتتىكى ئۈچ-تۆت ئادەمنىڭ ئۆزىنى تاشلاپ قويماسلىقىمىزنى ئۈمىد قىلىمەن. بۇ سىياسەتنى قىلىدىغانلار باشقا. بىز بۈگۈنكى كۈندە داۋانى ئاڭلىتىمىز. بىز ئۇيغۇر ھەممىمىز ئەسكەر بىز. ھە، قوراللىق ئەسكەر بولۇپ جەڭ قىلىش شەرت ئەمەس. بىزنىڭ ئەڭ قىلالايدىغىنىمىز بۈگۈن، مەسىلەن، بۈگۈنكى كۈندە خىتاي بىزنى بۇ مىللەت ئادەمگە ئوخشايدىغان ئىككى پۇتى بار بولغان بىلەن بۇلار ئادەمگە، ئىنسانغا ئوخشىمايدىغان مىللەت دەپ تەشۋىق قىلىۋاتىدۇ دۇنياغا بىزنى. شۇ تەشۋىقاتنى بىز ئاڭلاۋاتىمىز. سەنمۇ مەنمۇ ئىنسان دەپ بىز ئوتتۇرىغا چىقالماقلىق. نەبىجان، بۇ ئۈچ-تۆت ئادەم تاشلاپ قويغىلى بولىدىغان ئىش ئەمەس بۇنىڭ ئۆزىنى. شۇنداق. يا بۇنىڭ بىلەن ئىش ھەل بولامدۇ دەيدۇ. ماشۇنىڭچىلىك ئىشقا سەل قاراپ چىقالمىغان ئۇيغۇر چوڭراق ئىش قىلالامدۇ دېسىڭىز، مۇمكىن ئەمەس. شۇنداق. ئەۋەت، قورال كۆتۈرۈپ بۇ يەر چىقىدىغان ئىش بولسا، ئۇ ئوقنىڭ كۆزى يوق، كېتىپ تېگىپ كېتىدۇ. ھە، ۋاقتىدا ماشىنىچىلىك ئىشنى قىلالمىغان ئادەمنىڭ ئۆزىنى بۇنىڭدىن چوڭىنى قىلالايدۇ دەيدىغانغا ھېچقانداق ئادەم ئىشەنمەيدۇ. شۇنداق. مەسىلەن، بىز گېرمانىيەدە ياشاۋاتىمىز. گېرمانىيە بىزنىڭ دەردىمىزنى ئاڭلاي دېسىمۇ، ئۇ تۆت ئادەمگە قاراپ دەردنى ئاڭلىمايدۇ. بولمىسا بىر 60-70% ئۇيغۇر چىققان ۋاقتىدا، ھە، ما مىللەتنىڭ دەردى باركەن، بىر ئاڭلاپ باقاي دەپ، ئاشۇنىڭ ئىچىدىن 10نىڭ ئىچىدىن بىر ئىككىسى ئىنسان چىقىپ قېلىپ قالسا، بىزنىڭ دەردىمىز ۋاقتىدا گېرمانىيەنىڭكى مەسىلىسىگە ئايلىنىدۇ. گېرمانىيەنىڭ مەسىلىسىگە ئايلانغان ۋاقتىدا بىزنىڭ ئىشىمىز ھەل بولىدۇ. ئاستا-ئاستا ھەل بولىدۇ. بىر كۈندە بولمىسىمۇ، ئەمما ھېچ بولمىسا ياكى خىتاي ئۆلتۈرۈشنى توختىتىدۇ ۋە ياكى سولاشنى توختىتىدۇ. بىز ئۇلارنىڭ ئىزدىرىگىنى قىلمىساق، خىتاي قانداق قىلىدۇ؟ ئۆزۈڭ بىلگىن. ئارىلىقتا بىزنى يەر يۈزىدىن سىلىۋاتىدۇ. شۇڭا مەن پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇر قېرىنداشلىرىمىزغا بۇ مەسىلىگە سەل قارىماسلىقنىڭ ئۆزىنى ئۈمىد قىلىمەن. بىز قانچە زالىمغا قارشى تىك تۇرالىساق، زالىم ئۇ ۋاقتىدا توختا دەيدۇ. بىزنىڭ جىم تۇرغانلىقىمىزنىڭ ئۆزى ئاشۇ زۇلۇمغا رازى بولغانلىقىمىزنىڭ ئىسپاتى. ئاشۇ رازى بولغانلىقىمىزنىڭ ئىسپاتى بىزنىڭكى چىقماي، ئاشۇ شى جىنپىڭ خىتاينىڭ يېنىدىن يەر ئالغانلىقىمىزنىڭ ئىسپاتى. ئەمما قىزىمنىڭكى دەپ ئۆتكىنى ئەڭ ئاخىرسىدا بۇ دىنىي مەسىلە، ئۆلگەندىن كېيىن ئاشۇ دەۋزەختە كۆيۈپ كېتىسىلەر دېگەن گەپچۇ. بىز ۋەتىنىمىزنى قۇتۇلدۇرۇش ئۈچۈن، مىللىتىمىزنى قۇتۇلدۇرۇش ئۈچۈن، بايلىقىمىزنى قۇتۇلدۇرۇش ئۈچۈن ئۆلۈپ كەتسەك، بىزگە ئاللا شېھىتلىق ئۇنۋانىنى بەرگەن. شۇنداق. دېگەن. ئەمدى جىم تۇرۇپ ئۆلۈپ كەتسەكچۇ، ئاشۇنىڭ قاراپ تام ئەكسىچە بولىمىز. شۇڭا پۈتۈن ئاتا-ئانىلارنىڭ بالا-ۋاقىلىرىغا سەل قارىماسلىقنىڭ ئۆزىنى پۈتۈن ياۋروپادا، پۈتۈن دۇنيادا. مەسىلەن، مەن ئۈچ بالامنىڭ ئۆزىنى مەن ئۆلۈپ كەتسەممۇ، كىچىكى 2.5 ياشتا، ئۇنىڭدىن چوڭ 6 ياشتا. ئۇنىڭدىن چوڭ ئۈچى، مەن ئۆلۈپ كەتسەممۇ، بىزنىڭ ئاي يۇلتۇزلۇق كۆك بايرىقىمىزنى ئۆزى ياشىغان دەۋلەتنىڭ ھەممە يېرىدە كۆتۈرۈپ ئەچقالىغۇدەك دەرىجىدە تەربىيەلەپ يېتىشتۈرۈپ قويدۇق. مەن ئۆلۈپ كەتسەم، مېنىڭ ئۈچ بالام بايراقنى نەدە بولسا كۆتۈرۈپ ئەچقىدۇ، نەبىجان. ئىككىسى بىر مەكتەپتە، ئۈچى بىر مەكتەپكە بارىدۇ. نامايىش بولۇپ قېلىپ قالسا، مەكتەپ ئىچىدە يا بىرسى بارمايدۇ نەبىجان، ۋە ياكى مەكتەپنىڭ دەرسنىڭ يېرىمىدا مەن ئاغرىپ قالدىم دەپ كېتىپ نامايىشقا بارىدۇ. بىز زاتەن بىر ئائىلىدىن بىرىمىز بۇ ئىشنى قولدىن بەرمىدۇق. ئەگەر مەكتەپتىن باشقا ۋاقىتلاردا تاقاشمايدىغان ئىش بولۇپ قېلىپ قالسا، ھەممىسى بارىدۇ. مەن ماشۇ گېرمانىيەدە ياشاۋاتقان ئۇيغۇر قېرىنداشلىرىمىزغا ئەڭ ئاخىرسىدا يەنە بىر تەۋسىيەم، ئۈمىد قىلىدىغىنىم، بالىلىرىمىز چىقسىمۇ بىزنىڭكى ئەڭ ئاز دېگەن چاغدا 300-400 بايراقنى كۆتۈرۈپ چىقالايدىغان بالىلىرىمىز بار. شۇنداق. ئەڭ جىق نامايىشقا چىقىدىغان ئادەم 30دىن ئاشمايمىز، نەبىجان. بىر قېتىم ماشۇ بىر ئايلىق نامايىش جەريانىدا بىر قېتىم بىر 70 ئادەم چىقىپتىكەن. ئەنۋەركام ماشائاللا دەپ كەتتى. ئەسلى ماشائاللا دېيىش كېرەك ئەمەستى. ئۇيغۇر نېمىشقا چىقمايسىلەر دېمىسىمۇ چىقىش كېرەكتى. شۇنداق. ۋە قىزىمنىڭكى بىر ئىككى، ئۈچ ئۇيغۇر ئالدىنى توسۇپ، ئاتاڭ نەدە سېنىڭ دېگۈدەك. ئاتام ئىشلەۋاتىدۇ دېسە، بىزمۇ ئىشلەيمىز. ئاتاڭ كەلمەي نېمىشقا سەن كەلدىڭ دەپ. ئاتاڭ كەلمەي نېمىش قىلىدۇ؟ دۇكاننى تاقاپ قويسا بولمامدۇ؟ بىزمۇ دۇكاننى تاقاپ قويۇپ كەلدۇق. سېنىڭ ئاتاڭ نېمىشقا كەلمەيدۇ دەپ. شۇ قېرىنداشلىرىمىزغا ماشۇ يەردىن ئىككى ئېغىز گېپىم بار. ئاتاڭ نەدە دېيىشتىن بۇرۇن، مېنىڭ ئائىلەم نەدە؟ بالىلىرىم نەدە؟ مەن كەلمىسەم، زاتەن ھېچكىم كەلمەيدۇ مېنىڭ ئائىلەمدىن. ھاساننىڭ ھېچ بولمىسا ئۆزى ئىشلەيدىكەن، ھەر ۋاقىت بىر بالىسىمۇ بولسا باركەن. بىر بالىسىمۇ بولسا كېلىپ، بايراقنى تۇتۇپ قاراپ تۇرۇپ كەتمەي، ھەي خىتاي، مېنىڭ مىللىتىم نەدە دەپ خىتاينى سوئال سوراققا تارتالايدىكەن. مەن نېمە ئۈچۈن قىلالمىدىم شۇنىڭ ئۆزىنى دېيىشىڭلارنىڭ ئۆزىنى؟ مېنىڭ بالامنى ئالدىن توسۇپ، ئاتاڭ نەدە دېيىشتىن بۇرۇن، ھەي ۋىجدانسىز قاتىل خىتاي، مېنىڭ مىللىتىم نەدە دېيىشنى ئۆگىنىڭلار قېرىنداشلار. مېنىڭ بالام ھەر ۋاقىت خىتاي ئۈچۈن كۈرەش قىلىدۇ. مەن شۇ خىتاي ئۈچۈن كۈرەش قىلغانلىقىم ئۈچۈن ئۆزەمنىڭ ئائىلىسىنى، ئايالىمنىڭ ئائىلىسى تەرەپنىڭ ھەممىسىنى قۇربان قىلىۋەتتىم. شايادا، شايانىڭ ئادەملىرى ھەممىسى دېگۈدەك بىلىدۇ قېينانامنى. پۈتۈن ئىقتىسادتىن ئايرىپ ئېتىقلىق نەبىجان. چوڭ تىجارەت. ئايالىمنىڭ ھەدىسىنى 13 يىللىق قولغا ئېلىپ كېتىشلىك، ئايالىمنىڭ ئىنىسىنى 17 يىللىق قولغا ئېلىپ كېتىشلىك. ئىنىسىنىڭكى ئۆلۈكمۇ تىرىكمۇ بىز بىلمەيمىز. شۇنداق. ئاشۇ دەرىجىدە قۇربان بەردۇق بىز. ئەمما بىز بۇ داۋادىن كۆزىمىز مىدىراپلا تۇرىدىكەن، بىز بۇ داۋادىن يانمايمىز. بۇ داۋا ئۈچۈن قىلىش شەرەپ. ئائىلەم ئۆلۈپ كەتسە مەيلى. مەن شۇ ۋاقىتتا خىتايغا دېگەن، پۈتۈن ئائىلەمنى ئۆلتۈرۈۋاتساڭمۇ، مەن ساڭا خائىنلىق، مىللىتىمگە خائىنلىق قىلىپ ساڭا خىزمەت قىلمايمەن دېگەن. بۇنىڭدىن كېيىنمۇ مېنىڭ مىللىتىم ئۈچۈن مېنىڭ ئائىلەم خىتايغا خائىنلىق قىلمايدۇ. مىللىتىمنىڭ قېنىنى ساتمايدۇ. بۇنى پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇرلار بىلىپ قېلىڭلار. مېنىڭ مىللىتىم ئۈچۈن، ۋەتىنىم ئۈچۈن بىز ھەر ۋاقىت خىزمەت قىلىشقا تەييار. مېنىڭ ئائىلەم، بالىلىرىم ئۇيغۇر مىللىتىنىڭ قېنىنى، ۋەتىنىمنىڭ بىر چىمدىق توپىسىنى خىتايغا ساتمايمىز. ئىنشاللا. بۇنىڭ گۇمانىڭلار بولمىسۇن. ئاللا رازى بولسۇن، قېرىندىشىم. ئاللا رازى بولسۇن، ناھايىتى ياخشى بىر شەكىلدە، بولۇپمۇ مۇشۇ پەرزەنتلىرىڭىزنى سىزنىڭ ئىزىڭىزدىن بېسىپ ماڭالايدىغان، سىز يوق بولسىڭىزمۇ ئۆزى ئۆز ئالدىغا قىلالايدىغان، ئىش قىلالايدىغان قىلىش ناھايىتى مۇھىم. شەخسەن بىز بار ۋاقتىدا بىزنىڭ يېنىمىزدا قورقاپ ياكى بولمىسا تەمتىرەپ يا ئىزا تارتىپ بىزگە ھە دەپ قويۇپ، كېيىن يەنە ئىزىمىزدىن ماڭالماي قالسا، ئۇنىڭ بىزگە ئۇنداق ئەۋلادنىڭ كېرىكى يوق. دېمەك، بىزگە كېيىن مۇشۇ بايراقنى كۆتۈرۈپ ماڭالايدىغان، ۋەتىنىنى ئالالايدىغان، ۋەتىنىنى تۇتۇپ تۇرالايدىغان، ۋەتىنىنى باشقۇرۇپ، مۇشۇ دۇنيادىكى مىللەتلەر قاتارىدا ۋەتىنى، خەلقىنى ياخشى، بەختلىك ياشالايدىغان مانداق ئەۋلادلار كېرەك. مۇشۇنداق ئەۋلادلارنى تەربىيەلەپ چىققانلىقىڭىز ئۈچۈن سىزگە ئالاھىدە رەھمىتىمنى بىلدۈرىمەن. قىزىمىزغىمۇ رەھمىتىمنى بىلدۈرىمەن. ئائىلىڭىزگە ھەم سالىمىمنى يوللايمەن. مۇشۇ ئاخىرىدا مۇشۇ يەردە نېمىمىزنى ئاخىرلاشتۇرىمىز. ھەممىڭلارغا رەھمەت. ئاللا رازى بولسۇن. رەھمەت. ئاللا رازى بولسۇن سىزدىنمۇ. ئىنشائاللا، خۇدايىم بۇيرۇسا يەنە كۆرۈشەرمىز. بولدى، بولدى. ماقۇل. ئاللاغا ئامانەت. ئاللاغا ئامانەت. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر. بىز بۈگۈن ھەسەنجان قېرىندىشىمىز ۋە قىزى بىلەن ناھايىتى ياخشى سۆھبەتلەرنى ئۆتكۈزدۇق. ۋاقتىدا كۆرمىگەن قېرىنداشلىرىمىزنىڭ كېيىن بۇ پروگراممىمىزنى قايتىلانغاندىن كېيىن كۆرۈۋېلىشىنى ئۈمىد قىلىمەن. ناھايىتى ياخشى سۆھبەتلەر بولدى. بۇنىڭدىن قېرىنداشلىرىمىزنىڭ مەيلى ياۋروپادا ياشاۋاتقان بولسۇن، مەيلى دۇنيانىڭ ھەر يېرىدە ياشاۋاتقان قېرىنداشلىرىمىزنىڭ بىر ئۇيغۇر بولۇش سۈپىتىمىز بىلەن پەرزەنتىمىزنى قانداق تەربىيەلەش، پەرزەنتىمىزنى قانداق بۇ داۋاغا ئىگە چىقىدىغان قىلىپ تەربىيەلەش، بۇ ناھايىتى مۇھىمكەن قېرىنداشلىرىم. ھەسەنجان قېرىندىشىمىزنىڭ ناھايىتى تەجرىبىلىرىنى ئاڭلىغان بولدۇق، ئۆگەنگەن بولدۇق قېرىنداشلىرىم. شۇڭا قانىلىمىزغا ئەزا بولۇپ قويۇڭلار، قانىلىمىزنى تارقىتىپ قويۇڭلار قېرىنداشلىرىم. ئىنشائاللا ھەر بىرىڭلارنى جانابى ئاللاغا تاپشۇرۇپ، ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.